بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ 981 کلو ہرٹز سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ گپ و تران کنگا۔ پروگرام شنگ و تالانیں گچین۔ گچین پروگرام ءِ ہمراہی ءَ شمئے برات جلیل احمد یک نوکیں روچے ءَ گوما شمئے دیوان ءِ تہا شمارا وش اتک کنت ایں۔ شرمنداں، مرچی مئے گوما تکنیکی کمک کنگا ایں جاوید صالح و مئے مزن شنگکاری ءَ مئے کمک ءَ کنگا ایں مئے برات ابرار حسین و آئی ءِ سرجمیں ٹیم و مئے پروگرام ءِ نگرانی ءَ کنگا ایں اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر بلوچ۔ شرمنداں، مرچی بزاں 7 اگست و یک شنبے روچیں و 8 محرم 1444 ہجری انت۔ شرمنداں، شما انچو سرپد ئے کہ ما گچین پروگرام ءِ توکا ہمک روچے پیما ما سرحال ءِ بابت ءَ گپ و تران کناں۔ ما شمارا گوشگ لوٹاں کہ مرچی ما یک اسپیشل بزاں یک پروگرامے اڈ داتا، بزاں ایجوکیشن ءِ سرا، وانگ و زانگ ءِ سرا کہ لہتیں روچا چہ ساری کہ بی آر سی ءِ رزلٹ آؤٹ بوتگ اتاں میٹرک ءِ و نائنتھ ءِ، کہ بازیں نودربرانی اسے ہما چکاس ءَ نمبر کم اتکگ اتاں۔ اے بابت ءَ ما گپ و تران کناں۔ و ایشی ءَ چہ ابید مئے مکران بہ بی، مئے ڈسٹرکٹ کیچ بہ بی، وانگ و زانگ ءِ بابت ءَ ما گپ کناں کہ چیا مئے سرکاری اسکول پشتاں و پرائیوٹ اسکول گیشتر نودربر وتی چکاسانی توکا گیشتر نمبر کارنت ایں۔ مئے توکا کوان نزوری استاں کہ ما اشاں دور بکناں۔ ما اے بابت ءَ ما گپ و تران کناں و متعلق اے ڈی او آں پروگرام ءِ توکا احوال کناں، مئے اسکول ءِ پرنسپل بہ باں و یا کہ مئے آدگہ مئے زانتکار، سوشل ورکر و سیاسی مردم مئے دیوان ءِ توکا ما ہوار کناں۔ شرپمنداں، ما شمارا گوشگ لوٹاں کہ مکران بلوچستان وانگ و زانگ ءِ حوالہ انوگیں وھدا بلوچستان ءِ توکا ٹاپ ایں، چاہے اسکالرشپ بہ بی یا کہ مختلف ہما کہ سبجیکٹ بہ باں، یا کہ پی سی ایس کمیشن ءِ ایگزام بہ باں، اے مئے مکران ءِ، مئے بلوچستان ءِ نودربر مطلب یک شریں پوزیشنے توکا اتکگاں۔ شرپمنداں، وانگ و زانگ ما اگاں لوٹیں، گڑا ما وتی مات و پتاناں یا کہ ما وتی سرپدیں مردماناں ہمے گوشگ لوٹاں کہ وتی زھگاناں وانگ ءَ ضرور دیم بدیئے۔ وانگ ءَ چہ بغیر ہچ نہ بیتیں۔ انچیں نودربر ہستیں کہ وانگ ءَ چہ گستا آں، بلے مات و پت ایشاں سکین نہ دیاں کہ شما اسکول ءَ بروئے بوانے کہ شمئے آؤکیں باندات روژنا بہ بیتیں۔ شرپمنداں، ما شمارا گوشگ لوٹاں کہ وانگ و زانگ ءِ بابت ءَ اولی سرا مئے گوما ہمراہداری کنتیں مئے یک ایجوکیشن ءِ بزاں ڈویژنل ڈائریکٹر منظور صاحب، ما آئی ءَ دیوان ءِ توکا ہوار کناں۔ ما آئی ءَ جست کناں کہ ڈسٹرکٹ کیچ ءِ توکا وانگ و زانگ ءَ چہ ابید اے اسکولانی ہما کارکردگی چی آں و ٹیچر چیا نہ رواں، وتی ڈیوٹیاں پورا بھی نہ کننت ایں۔ ایشی ءَ چہ بعد ما پرنسپل ما تئی ہستیں بی آر سی واجہ داؤد صاحب ءَ ما دیوان ءِ توکا ہوار کناں، پدا ما آئی ءَ بھی جست و پد کناں کہ آ دیوان ءِ توکا اگاں ہوار بیتیں، ما آئی ءَ جست و پد کناں، آ دگہ مئے سیاسی مردماں ایشاں ءَ ہم دیوان ءِ توکا ہوار کناں۔ بندات ءَ ما اسسٹنٹ ڈویژنل ڈائریکٹر منظور صاحب ءَ دیوان ءِ توکا ہوار کناں۔ ہلو، السلام علیکم سر۔ ہلو، السلام علیکم۔ جی منظور، وعلیکم السلام۔ منظور صاحب، درستاں چہ ساری ما وتی گچین پروگرام ءَ آگاہ ترا وش اتک کناں۔ Thank you sir. اچھا منظور صاحب، منوگیں وھد ءَ ما مئے مرچیگیں یک شریں و بزاں خاصیں پروگرامے اسکولانی بابت ءَ، وانگ و زانگ ءِ بابت ءَ ما کنگا آں۔ اولی سرا منی جست ہمیش ایں کہ مئے تربت ءِ توکا اسکولانی کارکردگی چوناں، اے بابت ءَ مارا سرپدی بدے۔ Thank you جلیل احمد صاحب۔ سر، تربت ءِ توکا اسکولانی کارکردگی سک باز حوصلہ افزا۔ سروے بوتگ ءَ، سروے مطابق ءَ پوریں بلوچستان ءِ لٹریسی ریٹ ءِ حوالہ ءَ تربت 34 ڈسٹرکٹ ءِ توکا تربت ٹاپا۔ جی، جی۔ یک پلس پوائنٹ ءِ۔ ما ہمے سمجھاں کہ اصل میں سرکاری ادارہ اور بشمول میں پرائیویٹ ادارہ آنی کارکردگی سک باز جوان و سک باز شر انت۔ اچھا منظور صاحب، منی یک جستے ہمیش انت کہ مئے پرائیویٹ اسکولانی نودربر سرکاری اسکولاں چہ گیشتر چکاس بوتن و میٹرک و نائنتھ ءَ گیشتر مارک نمبر چیا گرگا آں؟ ایشی ءِ پرک در چی ایں؟ جی ہو، بالکل تئی گپ جلیل صاحب بجا انت، چونکہ سرکاری اسکولانی توکا اور پرائیویٹانی توکا فرق ہمیش انت، آہانی میڈیم اور آ گونڈو کمو زیادہ محنت کناں، آہانی والدین کہ استیں وتی گونڈوانی سرا توجہ دیاں، رواں وقتاً پہ وقتاً وتی گونڈوانی کہ استیں اپڈیٹ ءَ چہ آ اسکول ءِ انتظامیہ، چہ اسکول ءِ پرنسپل و ہیڈ ماسٹر و ہیڈ مسٹرساں چہ گرنت۔ اور چونکہ مئے سرکاری ادارہانی توکا اے چیز ہستاں، لیکن سک کم ہستاں اور پیرنٹسانی نیمگا زیادہ توجہ ءِ وجہ نہ بوگ ءِ سبب ءَ کمے رزلٹ چہ پرائیویٹانی نسبت ءَ نزورتر ایں۔ بلے انچو نیرو نہ ایں، انچو کہ استیں ہما الارمنگ نہ ایں۔ ما ہمے سمجھاں کہ استیں پرائیویٹ کمے چہ دیماتر اَنت، بلے مئے سرکاری ادارہ بھی باز اے حوالہ شر اَنت اور حوصلہ افزا اَنت۔ اچھا منظور صاحب، منی یک دگہ جستے کہ گوستگیں سالاں بچار اے بی آر سی ءِ نودربرانی مطلب چکاس ءِ نمبر درساں چہ گیشتر بوتگ اَنت۔ اے چکر ءَ سک باز پشتا کپتا، لورلائی دیما بوتا، باقی اسکولانی توکا نزوری ہستاں، ایشانی گرودار ءِ واسطہ شما وتی ذمہ داریاں پورا کنگا ئے؟ بالکل سر، بی آر سیز آنی توکا ساری سالاں، اے سال ءَ سر، اے مئے واسطہ پلس پوائنٹ اے کہ مئے تربت ءِ دو گونڈو، بلیدہ ءِ وڑیں پار تلنگ ایریا ءِ دو گونڈواں کہ استیں ٹاپ 20 ءَ بھی جاگہ کتا، آہاں 900 پلس مارکس آہاں چیں کتا گپتگ۔ یعنی کہ استیں سر، مئے الم ءَ گرودار سر بوگا ایں اور ما کوالٹی ایجوکیشن ءِ سرا، بہتری ءِ سرا سک باز کار کنگا اور مئے 100% کہ استیں کوشش ہمیش ایں کہ ما گونڈوانا کوالٹی ایجوکیشن بدیاں اور آئی ءِ گرودار ءَ بکناں۔ اچھا منظور صاحب، دگہ منی یک جست ایش ایں کہ مئے کرا بی ایریا، بلے نگور بہ بی، دشت بہ بی، جمک بہ بی، گورکوپ بہ بی، اودا اسکول ہستیں، بلے ٹیچر وتی ذمہ داریاں پورا کنگا نیاں، اودا گونڈواں نہ وانینگ، اشکا تنخواہ چست کنگا یاں۔ ایشانی واسطہ شما چے سختی کنگا، ایشانی گرودار چون کنگا شما؟ من سر اے ہمے گپ ءَ سمجھاں کہ وانینگ ءَ سر درستیں جاگہ وانینگ بوگا ہاں، لیکن لہتیں ایریاز ءَ سر مئے اسکول نان فنکشنل انت۔ جی، جی۔ اودا پاپولیشن یعنی آبادی ءَ مائیگریٹ کتا یا دومی سیمی ریزن بوتا، ٹیچر اودا نیست اور اگر آ نان فنکشنل انت، بلے ادروائز سر مئے پار تلنگ ایریاز آنی توکا بھی وانینگ بوگا انت اور ایبسنٹیزم ءِ سرا یعنی کہ استیں غیر حاضری ءِ سرا سختی ءَ سر مئے مانیٹرنگ ہستا۔ ما ادا یک صوبائی سطح یک ٹیم ہستیں، آئی ءَ را RTSM گوشاں، ریئل ٹائم اسکول مانیٹرنگ سسٹم۔ ٹھیک ہے۔ اے ہرچ ماہ ءِ سرا آئی ءِ وزٹ ہستا، مئے فیلڈ آفیسرز آنی وزٹ ہستا۔ مئے کوشش ہمیش ایں کہ استیں اگر یک ایریا ءَ کہ استیں مارا رپورٹ کنگ فلان جاگہ ءَ ٹیچر جو ہے غیر حاضر ہیں، ما آہانی سر تنخواہ ءِ کٹوتی ءَ بغیر تقریباً شوکاز، ڈسپلینیشن، ہرچی کہ بیڑا ایکٹ ءِ تحت آئی ءِ خلاف ءَ کاروائی بی اور ما کاروائی کناں۔ یک واضح مثال ہمیش ایں کہ گزشتہ سالانی توکا یک دو سال ءَ پیسر مئے 114 مردم ٹرمینیٹ بو، ہمے سبب ءَ ٹرمینیٹ بو کہ ہستیں آ چین کنگ بوتگ، رپورٹ کنگ بوتگ کہ وتی ہما ڈیوٹی ءَ کمی کمزوری و کوتاہی کنگا۔ لہذا ما ایشی گرودار ءَ ہم سک باز کوشش کنگا آں۔ اچھا منظور صاحب، شمئے ٹیم ہمو مطلب اسکولانی دورہ کا ہما ٹیچر کہ اسکولا نہ وانینگا یا اسکولانی ہما نظام ماحول ایں، ایشانی گرودار ءِ واستہ بھی کار کنگا شما؟ ما بالکل سر، ما ہمو ما کہ استیں مئے فیلڈ آفیسرزانی مئے دورہ بھی ہستاں، مئے RTSMs بھی دورہ ہستاں۔ کجام جاگہ ہاں، البتہ سر بازیں اسکولز ہستاں، مئے سنگل 200 اسکول سر، منی سنگل اسکول ٹیچر ہاں، اگر آ ٹیچر ءَ آئی ءَ را خدا نخواستہ آئی لوگ ءَ فوتگی بی، سانگ و سوری بیتیں یا کجام ایشوی بیتیں یا تنخواہ ءِ واسطہ دا کیتیں ہمچینا شہرا کہ یک و دو روچ آئی اسکول یا دو چار روچ آئی اسکول بند بی، ادروائز مئے کوشش ہمیش ایں کہ استیں ما وتی اسکولاں ہچ ٹائم ءَ بکناں اور آہانی کہ استیں 100% گونڈوانا تعلیم ءَ بدیاں۔ اچھا منظور صاحب، انچو وانگ زانگ ءَ چہ ابید گولڈن ویک مئے اسکولانی واسطہ المی ایں او اسٹڈی ٹور شمئے اسکولیں سطح ہستیں، گوادر بھی یا پسنی یا دگہ علاقہ روگ و آگ ہستیں شانی اسٹڈی ٹور ءَ؟ جی ہو سر، مئے چونکہ اسٹڈی ٹور ءِ واسطہ ما کسے پلان باز رندا کتا، ادا مئے بوائز ماڈل اسٹوڈنٹ دو چار رندا شتگاں، بلے کو کریکولر ایکٹیویٹیز اور کو کریکولر ایکٹیویٹیز، کو کریکولر ایکٹیویٹیز انت توکا ہمیں لیب و گوازی کا انت، اے سر ہر ہائی اسکول آئی ءَ را باقاعدہ گونڈیں یک فنڈے ہستیں، گونڈیں بجٹے ہستیں، ای کہ استیں سالانہ بنیادا مئے درستیں ہائی اسکولزانی توکا اسپورٹ ویک باں اور ما بشمول ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر و منی فیلڈ آفیسر ما باقاعدہ رواں پروگرام افتتاح کناں اور ما وت رواں بھی آ پروگرام توکا بہر زوراں ننداں تاک گونڈوانی حوصلہ افزائی کناں۔ اچھا منظور صاحب، ساریگی زمانہ بوتگ کہ مئے اسکول درمیان ءَ کوئز مقابلہ بوتا، یکے نعت خوانی بوتا، بزم ادب، مئے تقریب، مرچی باندا شما وت ایشی گرودارا کنگا یا کنگا اے بوڑی پروگرام ایر کنگا ہے؟ سر جی، مئے ٹوٹل ہائی اسکول دستاں منی کرا 94 ہائی اسکول ڈسٹرکٹ ءِ توکا موجود ایں۔ آلموسٹ 90 سے 95% اسکولزاں میں بزم ادب بیتیں۔ اے ہرچی کہ نیشنل ڈیز ایں سر کاں، جیسا کہ اے ماہ ءِ توکا ہفتگی آباد میں 14 اگست میں یوم آزادی۔ جی، جی۔ درسیں سر یوم آزادی بہ بی، 25 دسمبر بہ بی، 23 مارچ بہ بی، بزم ادب بہ باں۔ اے وڑیں پروگرام سر بالکل سر میں ریگولرلی گوں ریگولر ایکٹیویٹیزانی گوما بالکل اے چلنت ایں اور اے لگاتار بوگا ہاں۔ اچھا منظور صاحب، منی دگہ یک جست ایش انت کہ بازیں گونڈو وانگا زبریں شریں، مطلب نودربراں شریں چکاس ءَ نمبر گراں، ایشانی واسطہ اسکالرشپ، مطلب کجا رسیت ایں، کواں طریقہ، ایشانی بابت ءَ مارا کمو سرپدی بدے گوں۔ سر جی، میں ہر کجام گونڈو نائنتھ، ٹینتھ ءَ کسیں کلیئر کن، ڈسٹرکٹ ءِ ٹاپر بی، آئی ءَ را صوبائی سطح ءَ انو لاسٹ ایئر ءِ توکا میں صوبائی سطح ءَ را آلموسٹ ٹاپر ءَ را 5 لکھ روپی انعام دیگ بوتا، ہر کجام ڈسٹرکٹ ءَ، اور سیکنڈ پوزیشن ءَ را 3 لکھ اور کسیں تھرڈ پوزیشن ءَ لکھ روپی گونڈو آناں دیگ بوتا۔ ایشاں علاوہ کہ میں کچی ءَ بغیر چہ ایٹتھ ءَ تک ہما اسکول ءِ ہیڈ ماسٹر اور ہیڈ مسٹریس آ گونڈواناں انعام و اکرام کناں، ما ایشی ءَ یک سرکولرے کشاں کہ آ گونڈو ءِ حوصلہ افزائی کنگ ءِ واسطہ آہانا بالکل انعام دیگ بہ بیتیں۔ باقی اسکالرشپ گونڈو سر ادا کسیں within the country, outside the country کسیں مختلف اسکالرشپ پروگرامز ہستاں۔ مئے گونڈو اگر ہما کسیں اسکالرشپ ءِ ایلیجیبلٹی ءِ کرائٹیریا ءَ فلفل کنت، آ بالکل آ اسکالرشپ ءِ حقدار بیت کہ آئی ءَ را دیگ بوگا انت۔ اچھا منظور صاحب، منی گڈی آخری جست ہمیش انت کہ داخلہ مہم ءِ واسطہ ہما گونڈو ہما زھگ کہ وانگ ءَ گستا ایں، شما داخلہ مہم یا اسکول ءِ آہگ ءِ واسطہ اے وڑیں آگاہی شما پروگرام ءَ کنگا ئے، ایشاں سرپدی دیگا ئے؟ 1.5 ماہ سر، 1.5 ماہ مئے داخلہ مہم ءِ دورانیہ انت، چار سر سطح مئے داخلہ، یکی مئے یونین کونسل سطح، دومی کسے مئے تحصیل سطح، سہمی مئے ڈسٹرکٹ سطح، چارمی مئے پروونشل سطح۔ ایشانی توکا سر واک، سیمینار، ڈور ٹو ڈور آگاہی مہم، یعنی لوگا گونڈوا اور کسے سوشل میڈیا، پرنٹ میڈیا، ای درسیں سر یک یعنی 45 روچ باقاعدہ سرکار سر یک نوٹیفکیشن کا۔ جی، اور ای 45 روچانی توکا مختلف پروگرامز ہستا۔ جی، جی۔ یک روچی واکے واسطہ سر ریزرو ہیں، یک روچی کسے اسپیچز واسطہ ریزرو ہیں، یک روچی ہستیں سوشل میڈیا اور پرنٹ میڈیا واسطہ۔ ای آگاہی مہم سر ڈور ٹو ڈور کسے 15 روچ آلموسٹ ڈور ٹو ڈور، ڈور ٹو ڈور کسے ہما گونڈو ما زاناں ہما ایریا ءَ آؤٹ آف اسکول ءَ مئے ٹیم رو کہ ایجوکیشن ڈپارٹمنٹ رو آؤٹ پیرنٹس آنی گوما نندیت ءُ گپ ءُ تران کنت کہ گونڈواں برائے کرم بیارے داخل بکنے۔ یعنی ای آگاہی مہم ای درست سر ای صوبائی سطح ءَ بگیر چہ کسی یونین کونسل و ہائی اسکول سطح، کلسٹر سطح ای بوگا سر۔ باز وشی بو منظور صاحب، مئے دیوان آتک ءُ مئے گوشداروکاں سرپدی دیا، منتوار منظور صاحب۔ شرپمنداں، منتوار۔ شرپمنداں، ایش ات ڈویژنل ڈائریکٹر واجہ منظور صاحب کہ اسکولانی کارکردگی ءِ بابت ءَ و بی آر سی کہ انوگیں کہ چکاسانی توکا نمبر پشتا بوتگ کہ نودربرانی ایشانی بابت ءَ سرپدی دیگا۔ و منظور صاحب، من تئی لک منت ءَ گراں کہ تو دیوان ءَ آتک ءُ تو مئے گوشداروکاں باز وشیں سرپدی دا۔ ما ساری ءَ گو کہ مکران ڈویژن ڈسٹرکٹ کیچ وانگ و زانگ ءِ بابت ءَ مطلب ہر دور ءَ دیما بوتا، انوگیں دور ءَ بلکہ گیشتر دیما بوتا۔ و مئے نودربراں بلکہ نہ اسکول سطح بلکہ کالج و یونیورسٹی سطح بلکہ ٹاپ کتا۔ بلوچستان ءِ توکا منظور صاحب گوشگا کہ 30% کہ بلوچستان ءِ یک تئی مکران ءِ مردماں کہ مرچی وانگ و زانگا مطلب دیما، ہر فیلڈ ءَ دیما۔ شرپمنداں، یک برے پدا دیوان ءِ تہا شمارا وش اتک کناں۔ گلیں گوشداروکاں، شما دلگوش کنگا گچین پروگرام، گچین پروگرام چہ ریڈیو پاکستان تربت ءَ شنگ و تالان بوگا ایں۔ شرپمنداں، ما شمارا گوشگ لوٹاں کہ مرچی ما اسپیشلی پروگرام بزاں وانگ و زانگ ءِ بابت ءَ ما گپ و تران کنگا و اے بابت ءَ مئے گوما دیوان ءِ توکا ما ہوار کناں بی آر سی تربت ءِ پرنسپل بزاں واجہ داؤد صاحب مئے دیوان ءِ توکا ما ہوار کناں۔ ما بی آر سی ءِ ماحول ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ یہ جست و پد کناں۔ داؤد صاحب، درستاں چہ ساری ما وتی دیوان ءَ آگہ ترا وش اتک کناں سر۔ جی داؤد صاحب، مطلب آواز نہیں، جی، پیداکیں۔ آواز نہیں آ رہا۔ پیداکیں سر، ما دیوان ءَ آگہ ترا سر وش اتک کناں ترا سرا۔ ہیلو۔ جی سر، آواز پیداکیں؟ ہیلو۔ شرپمنداں، پاہلی لوٹاں کہ آواز ءِ توکا ردی بوتگا، ما ہمے واسطہ شمارا پاہلی لوٹاں، یک برے پدا ما داؤد صاحب ءِ گوما ٹیلیفون ءِ ذریعہ ما شمارا آئی ءِ گپ و تران ءَ اشکنائیناں و ما جست کناں کہ بی آر سی ءِ ماحول ءِ بابت ءَ، وانگ و زانگ ءِ بابت ءَ و ادا چکیا اسکالرشپ در کیتیں و اے نوکیں چکاس کہ میٹرک و نائنتھ بوتگا کہ چکیا گونڈو اے نودربر اے چکاسانی توکا چیا پشتا کپتگاں و انچو نمبرے نہ گتا۔ اے بابت ما گپ و تران کناں۔ پرنسپل واجہ داؤد صاحب، بی آر سی تربت ءِ پرنسپل واجہ داؤد صاحب ما دیوان ءِ توکا ہواری کناں۔ ما داؤد صاحب ءَ را جست کناں کہ بی آر سی تربت ءِ بزاں وانگ و زانگ و ادء ماحول چونیں، اے بابت ءَ ما گپ و تران کناں و ہمینچکا داؤد صاحب مئے دیوان ءِ توکا ہوار بی، ما اے گپ و تران ءَ شمارا اشکنائیناں۔ ما اے جست کناں کہ بی آر سی تربت ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ۔ داؤد صاحب، اے بری پدا ما دیوان ءَ آگا ترا وش اتک کناں۔ مہربانی۔ جی جی۔ داؤد صاحب، مرچی ما اسپیشلی پروگرامے وانگ و زانگ ءِ بابت ءَ اڈ داتا۔ مرچی مئے اولی منی جست ہمیش انت کہ بی آر سی تربت ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ مئے گوشداروکاں چی گوشگ لوٹ ئے؟ واجہ، بی آر سی تربت مئے، تو بگوش کہ مکران ڈویژن ءِ یک کوالٹی ایجوکیشن ادارے۔ جی، جی۔ اور ادا کہ استیں گونڈو مئے کرا کہاں سیونتھ کلاس ءَ ایڈمیشن زوراں ایف ایس سی ءَ تک۔ ٹھیک۔ اور ادا وانگ و زانگ یک شریں ماحولے اور مئے کرا ادا بورڈنگ سسٹم ہے۔ جی۔ اور گونڈو 24 آورز کہ استیں مئے کرا موجود ہیں۔ اور مختلف کہ استیں ایکٹیویٹیز ہیں اور گونڈو کہ استیں صبح بغیر تا شپا تک انوالو انت اور گونڈوانا ہمے ایکٹیویٹیز کنائینگ باں، وانگ ءِ ساتھ ساتھ اسپورٹس اور ایدگہ ہم ایکٹیویٹیز ہستاں گونڈوانی واسطہ۔ داؤد صاحب، منی یک دگہ جست ایش انت کہ گوستگیں کہ نائنتھ و بزاں ٹینتھ ءِ بزاں میٹرک ءِ چکاس اتکگاں، اے سالا بی آر سی ءِ گونڈو نودربرانی ہما چکاس ءِ نمبر سک کم اتکگاں، لورلائی و دگہ بی آر سی آنی نمبر زیادہ بوتگاں، ایشی ءِ پرک و درک چی انت؟ چونائی ایشیں کہ سک کم گوشت نہ کن، البتہ پوزیشن ءِ توکا نیتکگاں۔ جی، جی۔ اور گونڈو 80% نمبر گونڈواں گپتا میگاں اور 80 پلس A1 گریڈ ءِ توکا گونڈو۔ البتہ اے ما گوشت کناں کہ گونڈواں کہ نمبر گپتگاں وتی ادا بالکل ایشان وتی محنت ءَ اور ادا مئے کرا چیٹنگ ءِ کنسپٹ ہچ نی۔ اور بی آر سی لورلائی ءَ تو گوشے، بی آر سی لورلائی و تھرو آؤٹ کہ استیں وتی کیریئر تو گو سجیں بلوچستان ءِ ادارہانی توکا یہ پوزیشن ہر وہدا آگاں تو نو البتہ وانگ ءِ تو گپا جنے، مئے کرا وانگ ءِ گونڈون تو کمی چوڑے نیستیں اور نو رزلٹ چے وڑا کاہاں اور چون باں نو آ زانگ نہ بوگا ہاں۔ البتہ مئے کرا گونڈوانی وانگ ءِ توکا ہچ سستی نیستیں اور گونڈوانی رپورٹس بھی سلیبس صحیح مانا اور گونڈو ایگزام ءَ کہ اچھی لکھاں، اچھا وتا لکھاں اور ایشی توکا ہچ دگہ انفیئر مینز انوالو نہیں ہوا ایگزام۔ داؤد صاحب، ما ادا شمے بی آر سی ءِ توکا سیونتھ کلاس ءَ بگر تک میٹرک ءَ وانگ و زانگ بوگا ادا نودربرانی تعداد ءِ کساس چکیاسیں، ادا ہاسٹل و آدگہ سہولت شما چے چے دیگا ادا؟ مئے کرا سیونتھ ءَ بگر میٹرک نا، سیونتھ ءَ بگر ایف ایس سی تک جی، مئے جی۔ کرا گونڈو وانگا ہاں۔ ٹھیک ہے۔ اور مئے کرا آسراتی استاں کہ گونڈو صرف 50,000، سال 50,000 آئی فیس ہاں، گورنمنٹ ءَ فکس کتگا۔ جی، جی۔ اور اے 50,000 کہ استیں گونڈو ءَ را ما آئی ءَ سے چار ٹائم بلکہ آئی ءَ بریک فاسٹ ءَ بغیر تاکہ لنچ اور ٹی بریک وغیرہ ما اشانا ورگ دیاں اور ہاں۔ میڈیکل فری ہیں اور گونڈو ءَ کہ استیں ہیئر کٹنگ فری ہیں اور یہ سجیں سہولت گونڈو ءَ را دیگ۔ داؤد صاحب، بی آر سی ءِ بابت ءَ اے گپ پیداکیں کہ سارگیں دورا بی آر سی ءِ نودربر وت شکایت کنن کہ دا ماحول شر نہ بوتہ، دعوا باز بوتہ، او آ سہولت کہ آدگہ بی آر سی کالج ءَ ملا مارا رسگا نیاں۔ جی، تو اگر نودربرانی گپاں گوش بدارے، آ وا بے مطمئن نہ باں۔ آ وا ہر وہدا ہرچ وڑیں سہولت آنے بدے، آنی شکایت وتی جاگہ ہستاں۔ جی، جی۔ بلے مئے کرا الحمدللہ اور پیرنٹ ہم کاہاں یا کہ کسی بھی اتکاں وزٹ کتکاں، ہرچی کہ مئے ہما وسائل ہستاں اور گونڈوانی کہ استیں ہما سہولت ءِ اگاں گپ بہ بی، گونڈو کہ استیں فل فیسلیٹیٹ آں اور ہچ وڑیں کمی ما کوشش کناں کہ گونڈوانی واسطہ مہ بی، آنی ورگ بہ بی یا آنی صفائی بہ بی، ہاسٹلانی ماحول بہ بی، اے چیزانی توکا مئے اسٹاف کہ استیں فل ٹائم دیگ ءَ اور فل ٹائم کہ استیں ما موجود آں، مئے ٹیچر موجود آں، مئے وارڈن ہمودا ہاسٹل ءَ موجود آں۔ بلے جہاں تک شکایت ءِ گپ ایں، شکایت و ہر وہدا گونڈو کناں، اسٹوڈنٹانی، ما وت اسٹوڈنٹ بوتگاں۔ جی، جی۔ اسٹوڈنٹ بے وش نہ بی اور مطمئن نہ بی۔ اچھا، داؤد صاحب، منی دگہ یک جست ایش انت کہ شمئے بی آر سی ءِ توکا بزم ادب پروگرام بہ باں، اسپورٹس ویک بہ باں یا اسٹڈی ٹور، اے ہستا نیستا؟ اے است انت، ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز ہستاں، مئے اچی کہ ایونٹس باں، ڈیز باں، نیشنل ڈیز باں، آ سیلیبریٹ باں، اور اسپورٹس ویکس مئے کرا ہستاں، اور ٹورز مئے کرا ہستاں۔ البتہ گورنمنٹ ءِ نیمگا ٹور ءِ واسطہ پراپر فنڈنگ نہ بوگا ایں، اور ایف سی ءِ تعاون ءَ چہ ہر سال ءَ ٹور کیسے مئے گونڈو شتگاں، ایف ایس سی ءِ گونڈو ٹور ءَ شتگاں، اور اے سال ءَ تنیگا تک ایف سی ءَ فنڈنگ نہ کتا۔ اے ایف ایس سی کہ مئے انو گونڈو سیکنڈ ایئر ءَ کاں، ایشانی واسطہ تنیگا مارا فنڈنگ نہ بوتا ٹور ءِ۔ البتہ ما ایف سی ءِ باز شکر گزاراں کہ آہاں ہر سال ءَ مئے گونڈونی واسطہ ٹور ءِ واسطہ پیسہ داتا، اور باقی مئے لوکل ٹرپ ہستاں، پکنک ہستاں، میٹرک ءِ گونڈوانی واسطہ گوادر ءِ ٹور ہستیں۔ اے اچی کہ مئے ہما ڈیلی روٹین گوشت کنے یا اینول کیلنڈر گوشت کنے، آئی توکا ہستاں، اے درستیں چیز ایونٹس بوگا ہاں، ریگولر بوگا ہاں۔ منت واراں داؤد صاحب، تو وتی قیمتی وھد ءَ چہ وھد کش ئے۔ منت واراں۔ شرفمنداں، ایش ات، منت واراں۔ ایش ات بی آر سی تربت ءِ پرنسپل داؤد صاحب کہ وانگ و زانگ ءِ بابت ءَ و بی آر سی کالج، اسکول ءِ ہما نظم و ضبط و ماحول ءِ بابت ءَ و نودربرانی وانگ ءِ بابت ءَ گپ و تران کنگ ءَ اے سرپدی دیگ ءَ کہ بی آر سی باقی اسکولاں چہ، مطلب کالج ءَ چہ نودربر آئی ءَ ہر سال ءَ چکاس ءَ شریں مارکس گپتا، بلے اے سال ءِ توکا کمو اشانی سستی بوتا، بلے عنقریب، مطلب آؤکیں وقت ءَ ایشانی سستی در کے انشاءاللہ وتی وانگ و زانگ ءَ دیما براں و یک شریں رزلٹے مئے کیچ ءَ بلکہ مئے مکران ءِ توکا دینتیں۔ منتواراں داؤد صاحب، مئے وتی دیوان ءِ توکا اتکے و باز وشیں گپ و تران کو، مئے گوشداروکانا بھی وشی بو۔ شرپداں، دیمترا ما کاہاں، ما وانگ و زانگ ءِ بابت ءَ مرچی ما پروگرام ہڈ داتا کہ مئے کیچ ءِ توکا، مکران ءِ توکا وانگ زانگ دیما روگائیں یا پشتا روگائیں و سرکاری سطح نودربر گیشتر چکاسانی توکا نمبر گراں یا پرائیویٹ اسکولانی توکا گراں۔ اے بابت ءَ مئے گوما ہمراہداری کنگائیں ڈیلٹا اسکول ءِ پرنسپل و ڈائریکٹر مراد اسماعیل صاحب۔ مراد اسماعیل صاحب، ما درستاں چہ ساری ترا دیوان ءِ آگاہ ترا وش اتک کناں۔ وش نام بات واجہ۔ مراد صاحب، مرچی ما اسپیشلی پروگرامے اڈ داتا مکران و کیچ ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ، مئے وانگ چیا پشتا روگا یا دیما روگا، ما اے بابت ءَ گپ و تران کنگا۔ مراد صاحب، ڈیلٹا اسکول ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ مئے گوشداروکاں سرپدی بدے۔ بچار چوناہا و دوستاں ساری شمئے مہربانی، منتواراں کہ شما مارا شریں خوبصورتیں معززی ءَ زرتا۔ جی، جی، منتوار۔ ڈیلٹا چونکہ یک پرائیویٹ، ڈیلٹا اسکول یک پرائیویٹ ادارے اور لینگویج ہم چلائینگ ءَ۔ ٹھیک ہے۔ 2000 ءَ چہ اور مئے وش بہتی بوتا کہ چرے ادارہ ءَ چہ 10 12 سی ایس پی آفیسر ہم در اتکا اور باقی ہرچ کہ پڑ کہ ہستیں، چاہے انجینئر بی، چاہے ڈاکٹرز بہ بیں یا دومی سیمی تک و پہناداں، جی، جی۔ ماشاءاللہ شریں پرفارم کتا۔ تو ایشی چہ معلوم بی کہ مئے کہ کیچ ایں یا کہ مئے کش و کراں کیچ ءِ مئے باز ٹیلنٹڈ نوجواناں گونڈواں وانوکاں۔ بدبختی بوتا کہ شریں پلیٹ فارم کہ مارا آ رنگا کہ لوٹتا، شاید کیچ ءَ را آ رنگیں پلیٹ فارم آ رنگا نہ رستا سرکار ءِ نیمگا چہ۔ تو اے واسطہ ما کسانیں جہدے کتا اور ما باز آپٹیمسٹک ایں اور گوری جہدا گوں باز ما کامیاب بوتگیں اور انشاءاللہ مئے ارادہ و مئے چہ ایشاں کہ ما اشرا یونیورسٹی تک ہم سر بکنیں۔ مراد صاحب، انوگیں دو ہفتگ ءَ ساری، یک ہفتگے ءَ ساری، مطلب، نائنتھ و ٹینتھ ءِ چکاس ءِ رزلٹ اتکگ اتاں۔ ڈیلٹا ءِ نودربرانی پوزیشن چے حساب ءَ بوتا؟ اے بابت ءَ مئے گوشداروکاں سرپدی بدے۔ ڈیلٹا ءَ چونکہ بلوچستان بورڈ ءِ شما معاملات ءَ سرپد بے کہ اودا چیچو نقل بی یا نہ بی۔ تو اے درگت ءَ ہما پوزیشنز کہ مارا گرگی ایں، فرسٹ، سیکنڈ، تھرڈ پوزیشن یا فورتھ یا ففتھ پوزیشن۔ جی، جی۔ تو اے پوزیشن ءَ ما کہ ما اوور آل بلوچستان ءِ آئی ءَ ما ہوار نہ ایں۔ آئی ءِ وجہ ایش کہ مئے کرا ہرچی کہ نوجوان کہ ہستاں، آ پیورلی بغیر نقل ءَ لکھاں۔ ٹھیک۔ بلے وش بہتی ایش ایں، وشیں گپ ایش ایں کہ مئے اسٹوڈنٹس آں، نودربراں بغیر نقل ءَ، منی ٹینتھ ءِ کہ رزلٹ ایں، ہاں، 100% ایں۔ یعنی کہ درسیں گونڈو پاس آں۔ جی۔ اور 32 گونڈو ہما گونڈو آں کہ آہاں 900 نمبر ءَ چہ گیش گتا۔ تو اے واسطہ من گوں وتی اسٹوڈنٹس آں گوں باز گل و خوش آں۔ آئی ءِ وجہ ایش ایں کہ یک ایون دو یک لفظے ہم گونڈواں نہ چیٹنگ کتا، نہ کہ آہانی گنجائش آہانی کرا بوتا۔ تو بغیر چیٹا ریزلٹ 100 پرسنٹ بہ بی اور 32 گونڈو چہ برز اگر 900 نمبر بگی، تو ایشی مقصد ایش ایں کہ ریزلٹ باز شر ایں، باز خوبصورت ایں۔ اور مئے نوہے کہ گونڈو آہانی نمبر، ہپت و ہشت گونڈو انچیں ہستاں کہ آ 400 تقریباً 50 ءَ چہ برز آں۔ تو ہوپ فلی کہ دیمے آؤکیں سالا اے پوزیشن ہم شاید بزوراں کہ چہ کہ 514 نمبر ءِ توکا 550 چہ برز نمبر گرگ ہم یک مزنیں خوبصورتیں گپے۔ تو اے واسطہ ما ہوپ فل ایں کہ آپٹیمسٹک ایں کہ شاید ریزلٹ انگا مزید بہتر بہ بی۔ اچھا مراد صاحب، منی جست اش انت کہ انوگیں چکاس بوتگاں، سرکاری اسکولانی ریزلٹ نودربرانی کمتر بوتگ، اشانی بی آر سی بہ باں، دگہ سرکاری و پراوٹ ءِ گیشتر بوتگ، اشانی فرق و در چیا پیداک ایں اشانی توکا؟ ہاں، بچار چوناہا و پوزیشنز، حیرانی ءِ گپے کہ ما ہر ٹائم ءَ یکیں دوئیں اسکول ہم یعنی کہ باقی اسکولاں وانوک نیستیں۔ بلے پدا ہم سسٹم منی وتی دیما، من تو وت ہم اسکول ءَ ونتا، من تو وت ہم ہمے ایگزام ءَ اپروچ سے من ترا وتارا ہم معلوم ہے کہ گونڈوانی نقل و دومی سیمی چیچو باز ایں۔ اور تنا وھدے تک اگر اے نقل ءَ کہ ختم نہ کنے، نہ گونڈو دیما وانی، نہ دیما پرفارم کت کت۔ اور مئے کرا یک پازیٹیو چیزے کہ من محسوس کتا کہ گونڈو 9، 10 کہ کیتے زیادہ سیریس بی، زیادہ وانی، آئی وجہ ایشی کہ گونڈو زان کہ منا 9th و 10th نقل کنگی نہیں۔ اور 8th ءَ چہ تاری آہانی سیمسٹر وائز ہم بزاں کہ ہر 3 ماہ سر ایگزام بی، وتا آہاں سک باز شاید محنت کنگی ضرورت نہ بی، ہمے 3 ماہ ہرچی ونتا آہانی چکاس ہمدا چہ بیت۔ بلے 9th و 10th ءَ کہ کاہاں آ زاناں کہ مارا ادا گونڈو نقل کنگی نہیں اور پورے سال اے چیز مارا جست کنگ بنت، تو اے واسطہ گونڈو زیادہ سیریس بنت۔ اور باقی تئی سرکاری گونڈواں، چونکہ بزاں یک مقابلے، ہر کس گیشتر کاپی کت کن شتر، گیشتر نقل لکھت کت کن شتر، گیشتر نقل کت کن، تو آنی نمبر گیشتر باں۔ جی، جی۔ بلے چونکہ تنا وھدے تک کہ نقل ءَ تو کہ بند نہ کنے، تو گڑا گپا زانت کت نہ کنے کہ جی کجام گونڈو وت لکھگا ایں، کجام گونڈو چون لکھگا ایں۔ اور من ایک مثال ترا دیاں، منی وتی کسو عزیز ہستیں۔ جی، جی۔ من زاناں کہ آ کاپی کت نہ کن، یعنی کہ مراد ایش کہ اگر دیما ہر چیزے بدیے، 100 پرسنٹ لکھگے واسطہ آ ہم لکھت کت نہ کارنگا۔ بلے اے گونڈو ہم شریں وڑیا پاس کتا، من حیران ہم ہوش بیٹا تو ہم پاس کتا۔ جی۔ گوشی او لالا ما ہم پاس کتا، ما شریں وڑیا لکھتا، اور لالا میرے ما بوتگا۔ تو گوشی مراد ایش کہ اے چکاسا من نزاناں کہ ما چہ وڑا بچاراں۔ جی۔ بلے پدا ہم یک وشیں حال ایش کہ ہما گونڈو کہ وانوکے آ گونڈو در کے۔ ادروائز بازیں ٹیم چوش بی کہ وانوکیں گونڈو ہم شاید آ رنگا فیل بہ باں یا آ رنگا در میا ہم۔ وانوکیں گونڈو ہم درآہگا ہاں، شریں نمبر ہم گرگا ہم، بلے ہما کہ نزاں آ ہم در کیت۔ تو لہذا ایشی سر منی خیال گوشی ما چشیں بحثے بازیں بایدیں مکنیں، یہ وجہ ایشی کہ چکاس ہما ٹیم با پیور چکاسے بی تو آئی سر بحثے کت کنے۔ اودا چیٹنگ فری بی تو اودا بحثے کت کنے۔ ٹھیک ہے۔ تو اے وھدا ہر کہ تعلیم یافتہ مردمے ہستیں، ہر تعلیم یافتہ مردما کہ بلوچستان چہ ونتا، آ سرپدیں کہ بلوچستان بورڈ چہ وڑا ایں، آئی میٹرک ایگزام چہ وڑا داتا، انٹرمیڈیٹ ایگزام چہ وڑا داتا، آئی توکا من تو ہوارا، منی تے گوشداروک ہوارا، ہرچ کہ مردمے کہ آئی بلوچستان بورڈ چہ ایگزام داتا، آ سرپدیں کہ میٹرک اور فرسٹ ایئر سیکنڈ ایئر چہ وڑا نقل بی۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، ما یک جہدے کتا، آ جہد ءَ چہ ما کامیابی میں ایشیں کہ گونڈو ماشاءاللہ شریں نمبر ہم گرگا ہاں اور بغیر نقل پاس کنگا انت۔ یہ ایک پازیٹیو چیزے۔ چوناہا ما ٹیم کہ سٹارٹ کتگا مرچی چہ 8 و 10 سال ساری بغیر چیٹنگ ءَ، 2012 ءَ چہ سٹارٹ کتگا۔ تو میں گمان ایش ہے کہ شاید 3، 4 سال چہ پد درسیں پرائیویٹ اسکول وتی نقلاں بند کناں، ہمے رنگ پر سرکاری ادارہ ہم نقلاں وتی بند کناں۔ آ رنگیں پذیرائی کہ رسگ لوٹیت کہ بغیر نقل ءَ گونڈو پاس کت کناں، ما انگا محدود ہیں، یعنی کہ شاید ڈیلٹا واحد ادارہ ہیں، اگر یک و دو ادارہ کوشش کنگا ہیں، بلے شاید انگا آ رنگا کت کناں نہ کنگا ہیں۔ بلے مئے کیلکولیشن ایش کہ اے کہ نقل ءَ کہ ما کہ گونڈو نیلگا ہیں، گونڈو شریں وڑیا پاس کنگا انت، تو باقی پیرنٹس کہ ہستاں پرائیویٹ اسکولاں فوکس کناں، پریشر کناں کہ بھی اگر ڈیلٹا وڑیں ادارہ ءِ گونڈو بغیر نقل ءَ پاس کناں، اور پرچہ تئی گونڈو پاس نہ کننت۔ جی۔ بلے اے ٹرینڈ آ رنگا کہ مئے ایکسپیکٹیشن تھا کہ ڈیولپ بی، آ رنگا ڈیولپ نہ بو۔ 2012 ءَ چہ مرچی 2022 ءَ۔ جی۔ تو انگت تک یکیں چیز چلگا ایں، ہما پیش وڑ و پیم۔ مئے توقع ایکسپیکٹیشن ایش کہ شاید اے کمو چینجز بیت۔ بلے انگت تک آ چینجز نیتکا۔ باز وشی بو مراد صاحب، دیوان ءَ اتکے، منتواراں کہ تو وتی وھد ءَ چہ وھد کش ئے۔ منتواراں مراد صاحب۔ منتوار شمئے۔ مہربانی، اللہ حافظ۔ شرپنداں، ایش ات ڈیلٹا اسکول ءِ ڈائریکٹر و پرنسپل مراد صاحب کہ وانگ و زانگ ءِ و چکاسانی بابت ءَ ہم کہ نودربراں کہ چکاساں بھر زرتا و ایشانی بابت ءَ گپ و تران کنگا کہ ڈیلٹا اسکول بزاں بغیر نقل ءَ مئے نودربر دیما در اتکگاں، مئے واسطہ و آؤکیں نودربرانی واسطہ شریں گپے۔ کہ بغیر نقل ءَ کہ درکائے آنی مطلب آؤکیں باندات روژنا بیتیں۔ شرمنداں ما دیمترا جہد کناں، مئے دگہ مئے وانگ و زانگ ءِ بابت ءَ کہ ما پروگرام اڈ کے داتگا، ما بازیں گوشداروکے ما دیوان ءِ توکا ہوار کناں، ما اشانا بھی جست کناں کہ وانگ و زانگ ءِ بابت ءَ کہ شما وتی گونڈوانا چیا انچو سکین نہ دیئے کہ آ نقل ءَ چہ وترا گستا بہ کناں و شریں ماحولے توکا بواناں، شریں اسکولانی توکا بواناں و وانگ و زانگ ءَ تک ءَ دیما برونت۔ اے بابت ءَ مئے بازیں گوشداروکے مئے دیوان ءِ توکا ما ہوار کناں۔ شرپمنداں نوں ما دیوان ءِ توکا ہوار کناں پاکستان پیپلز پارٹی ءِ مطلب سربراہ مکران ڈویژن ءِ واجہ نواب شمبے زئی مئے دیوان ءِ توکا ہوار ایں۔ نواب شمبے زئی صاحب، ما ترا درساں چہ ساری دیوان ءِ آگاہ ترا وش اتک کناں سر۔ وشنام بے واجہ۔ نواب شمبے صاحب، مرچی ما دیوانے اڈ داتا وانگ و زانگ ءِ بابت ءَ، ایشی توکا مئے بازیں سرپدیں مخلوق، اسکولانی ہیڈ آں، اے ڈی او ایجوکیشن ایں و ڈویژنل ڈائریکٹر ایں و ڈیلٹا اسکول پرنسپل آں، مئے دیوان ءِ توکا ما ہوار کتگا۔ ما ایز اے سیاسی حوالہ تو تربت ءِ وانگ و زانگ ءَ چی حساب ءَ گندگا و بی آر سی کہ ہر سال ءَ آ ٹاپ ءَ بوتا و ایشی نودربر مرچی اے سال ءِ توکا نمبر ءَ نیاتکگاں۔ ایشانی وانگ و زانگ ءَ چی حساب ءَ تو گندگ ءَ سیاسی حوالہ چی؟ اچھا، مجموعی طور ءَ اگر ما بچاراں تو نا ایوک ءَ کسیں بی آر سی، جی، جی۔ بلوچستان ءِ کجام کہ ہما ادارہ کہ ہستاں، کمپیئر ٹو پاکستان ءِ آدگہ علاقہاں ما چہ آہاں چہ واقعتاً کسیں پیش ءَ پشت ءَ بوتگ انت و انگت ءَ ہم ہستاں۔ جی ہو۔ بلے چیزے وقتیں کہ واقعتاً ہمے ودن بلوچستان اگاں ما چیزانی کسے تقابلہ کنیں تو مئے مکران ءِ توکا کسے ہما سیاسی پیچیدگی کہ پیدا بوتگاں۔ جی، جی۔ ای ہما مین وجہ ہیں کہ مئے سرا ادا کسے مئے ایجوکیشن، مئے آدگہ ہرچی کہ ڈیولپمنٹ ادارہ جات کہ ہستاں۔ جی، جی۔ آہانی کسے رزلٹ چو حوصلہ افزا نہ ہاں۔ جی ہاں۔ اگاں ما ہمے سرپد باں کہ ایجوکیشن ءِ پروموٹ کنگ ءِ واستہ مستریں کسے ضرورت کہ ہستیں آ حالاتانی سازگاری ایں۔ ٹھیک ہے۔ تو بدقسمتی ایش انت کہ مئے کرا کسے آ حالات تنگتی کسے آ وڑا مارا دستیاب نہ آں کہ چودا کسے ما وتی چکے وجگے کہ کسے نوکیں نسلی ءِ تربیت تو ٹھیک ہے۔ آ وڑا کت بہ کناں۔ دہشت گردی ایں، خوف ایں، پریشانی ایں، بے روزگاری ایں، غربت ایں، جاہلت ایں۔ اے درا کہ یک جاگہ باں و ظاہر ہے ایشانی ہما سائیڈ افیکٹ کفاں، گڑا آ وا تئی علم ءِ سرا کفاں، تئی صحت ءِ سرا کفاں، تئی آدگہ ہما دیمروجاتی فیکٹر کہ ہستاں، آ درا متاثر باں۔ اور اگر مرچی کسے تعلیمی حوالہ پسماندگی ہستیں، گڑا اشی مستریں ریزن کسے ادے ہما حالاتانی کسے ناہمواری۔ جی ہو۔ مارا وا اے حد تک کسے صورت حالی ءَ دوچاریں کہ مارا وا یقین نہ کن کہ صحب ءَ چکے ما اسکول ءَ راہ دیں، پدا شام ءَ مئے کرا کہ لوگ ءَ پہ سلامتی سر بی یا نہ۔ جی ہو۔ راست گوشگ ءَ جی۔ اچھا، نواب شمبے صاحب، سیاسی حوالہ شما اسکولانی کدی بھی دورہ کتا، پرائیویٹ اسکول بہ باں، سرکاری اسکول بہ باں، اسکولانی توکا نزوری بوتا یا پرنسپلانی ہیڈانی بابت ءَ گڑا حال احوال کتا شما؟ اچھا، واجہ، ادا کیچ ءِ توکا چنائی ءَ وا آل پارٹیز ءِ یک فورمے کستیں جوڑ ایں کہ آئی ءِ توکا تمامیں پارٹیزانی دو دو رکنی نمائندہ کہ ہستیں آ ڈسٹرکٹ لیول ءِ کستیں کیڈر کہ ہستاں، آ ایشی ءِ توکا ہاں۔ اور ما وقتاً پہ وقتاً کستیں رویں اے ادارہانی کسے سربراہاں، فار ایگزامپل کستیں ڈی سی ءَ را گندیں، اے ڈی او ایجوکیشن ایں، کمشنر ایں، یا تئی کستیں طبی ادارہ ہرچی کہ ہستاں۔ بلے مئے ایوک ءَ کستیں اودا روگ آ انچو کستیں رزلٹ دات کت نہ کن۔ مستریں چیز اش انت کہ ہما سرکاری ادارہ جاتی کستیں ہما ادارہ کہ ہستاں، آ وتی چیک اینڈ بیلنس ءَ اشانی سرا بداراں و ہر جاگہ کہ نزوری کوتاہی کہ ہستیں، ٹھیک ہے۔ آ اشانی نشاندہی ءَ بکناں۔ پبلکلی یک سیاسی پارٹی ہچ ڈپارٹمنٹ ءَ شت نہ کنت، تو کستیں آہرا کار بس کت نہ کن۔ مورلی اگاں تو یکے کرا روئے، آئی را گوشے، ریکویسٹ کنے کہ جی، being a head of department, جی۔ آ شو شو کستیں ویکنیسز ہستاں، شما اشانی کستیں کور کنگ ءِ کوشش بکنے کہ مجموعی لاس میں کستیں قومی ہیں، یک ذاتے نہ، یک فردے نہ، آ تو دگہ گپے، بلے قانوناً کستیں پارٹی والایانا اے اتھارٹی نیست ہیں کہ آ برواں یک ڈپارٹمنٹ ءِ سرا چیک اینڈ بیلنس ءِ نظام ءَ را کستیں وتی کنٹرول ءَ بیاراں۔ نواب صاحب، شمئے وتی گورنمنٹ ءِ دورا اسکول بہ باں، کالج بہ باں، یونیورسٹی بہ باں، ایشانی واسطہ چی چی کار بوتا؟ تعلیم ءِ دیمروئی ءِ واسطہ چی کار تک ءَ بوتا؟ کواں حد تک ءَ؟ اچھا، مئے اے وقت ءَ سیاسی تعلق گوں پیپلز پارٹی ءَ ایں۔ جی ہاں۔ بلے پیشا کہ سالے دو سال ءَ ساری یا تو گوشت کت کنے کہ 2013 تاں 2018 کہ ما مسلم لیگ ءِ توکا اتیں، نو اے دور ءِ گورنمنٹ کہ مسلم لیگ ءِ یک مخلوط گورنمنٹ یا جی ہاں۔ کہ آئی ءِ توکا کسے نیشنل پارٹی و پختونخوا و اے درا کسے گون تا۔ جی ہاں۔ منی ہیالا آ مکران و تو وتی جاگہ، اگر بلوچستان ءَ انچو کسے پلاننگ اور انچو کسے منصوبہ بندی کہ ایجوکیشن ءِ توکا بوتگ ءَ، جی۔ ہچ ڈپارٹمنٹ ءَ اور ہچ دور ءَ نہ بوتگ۔ ٹھیک ہے۔ فرض کر تو وتی یونیورسٹی آں بچار، تو وتی کسے ٹیکنیکل ادارہ آں بچار، اے و درا ہمے پنچیں سالانی توکا بوتگ انت، جامعات چہ چنچکا تک چنچکا شتگاں، تئی کسے لا کالج، تئی میڈیکل کالج، اے و درا ثبوت انت، بلوچستان ءِ کسے جی ہاں۔ مخلوق شانی گواہ انت۔ بالکل راست۔ نواب صاحب، ما تئی لک منت ءَ گراں کہ تو دیوان ءَ اتکے، مئے گوشداروکاں سرپدی دا، مئے بلکہ یک اسپیشل پروگرامے وانگ و زانگ ءِ بابت ءَ اسکولانی شری ءِ واسطہ۔ لک منت ءَ گراں سر تئی، منت وار سر۔ سلامتی پہ شما واجہ۔ تو بھی سلامت بات ئے۔ شرف منداں، ایش ات نواب شمبیزئی صاحب، پاکستان پیپلز پارٹی مکران ڈویژن ءِ صدر ءَ کہ مئے دیوان ءِ توکا ہوار کو، ما مئے وانگ و زانگ ءِ بابت ءَ ما جست و پد کو کہ مئے مکران و ڈسٹرکٹ کیچ ءِ وانگ و زانگ باقی دوراں چچا پشتا کپتا یا کہ دیما دراگا، اے بابت ءَ سرپدی دیگا۔ نواب صاحب ہمے گوشگا کہ ہر اسکول ءِ توکا کہ چک و تام بہ بیتیں او اسکول ءِ دورہ بہ بی، گڑا آ اسکول لازمی ءَ دیما روتیں۔ بی آر سی ءِ گپا جنگا کہ بی آر سی ہر دور ءِ توکا دیما بوتا، ایشانی گرودار انشاءاللہ بیتیں۔ او بی آر سی ءِ اسکول ءِ مطلب نودربر ہر چکاسانی توکا شریں نمبر گتا او ماحول ءِ بابت ءَ گپ جنگا ایشانی گرودار لوٹیتیں۔ او ما لک منت ءَ گراں کہ مئے نواب شمبیزئی صاحب ءَ را کہ آ دیوان ءَ اتک او مارا باز وشی سرپدی دا۔ او دیمترا مئے دگہ انگتا مئے ہما کہ اسکولانی ہیڈ آں، سربراہ، ما ایشانا بھی جست کناں اسکولانی بابت ءَ کہ شمئے اسکول ءِ وانگ و زانگ چونیں، شمئے زھگاں، مطلب ہما نودربراں کہ انوگیں دور ءِ توکا میٹرک ءِ چکاسا چنچو نمبر آرتا او وانگ ءَ اگاں دیما اتکگاں، گو یعنی مستریں دست کئیگ ایں۔ شرپمنداں، اے بابت ءَ مئے یک گوشداروک بلکہ مئے بزنس مین و سماجی ورکر مقبول عالم صاحب مئے دیوان ءَ ہوار ایں۔ مقبول عالم صاحب، ما درساں چہ ساری گچین پروگرام ءِ آگاہ ترا وش اتک کناں۔ باز مہربانی واجہ، ما شمئے باز منتوار اوں کہ شما مرچی وتی پروگرام ءَ مارا استیں لوٹائینتا، دعوت داتا۔ اور ریڈیو پاکستان ءَ ما باز منت گروں واجہ۔ منتوار اوں واجہ تئی بھی۔ واجہ مرچی ما اسپیشلیں پروگرامے کتگ کہ مکران و کیچ ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ او اے آؤکیں انوکیں کہ چکاس ءِ میٹرک و دہ ءِ کہ بوتگاں، ایشانی بازیں نودربرانی مارکس نمبر کم اتکگاں۔ مئے اول سر جست ہمیش انت کہ تربت ءِ وانگ و زانگ ءَ تو چی حساب ءَ گندگ ءَ ئے؟ ایشی ءِ بابت ءَ چی گوشگ لوٹ ئے؟ واجہ سجن ساری، شمئے سوال ءَ روگ ءَ پیش استیں ما لہتے گپ گوشگ لوٹوں۔ جی، بگوش۔ آشاں کہ سوشل استیں انسٹیٹیوشن استاں کہ آئی ءَ چہ مردم بازیں چیزے سیکھی۔ جی ہاں۔ آ توکا اولی استیں انسٹیٹیوشن استیں فیملی انسٹیٹیوشن ہے۔ ٹھیک ہے۔ فیملی انسٹیٹیوشن ہے کہ لوگا مردم استیں چے سیکھی، گونڈو لوگا چے سیکھگے۔ ٹھیک ہے۔ آئی ءَ رند استیں دومی مئے انسٹیٹیوشن کہتے ہیں، ایشاں پیئرس انسٹیٹیوشن۔ پیئرس انسٹیٹیوشن ءِ توکا آ تئی استیں اسکولنگ کہ اسکول ءِ توکا استیں گونڈو ءَ دگہ سنگت جوڑ کن، اودا چہ چے سکگیں۔ ٹھیک ہے۔ سیمی انسٹیٹیوشن، سوشل انسٹیٹیوشن ءِ توکا کہتے ہیں سوسائٹی کہ ٹھیک۔ گونڈو سوسائٹی ءَ چے سکگیں۔ جی ہاں۔ ایشی واسطہ چین کہ ما مثال، یک کسانیں مثالے چہ یک ترا ایشی جواب داں۔ جی، جی۔ آ چین کہ اگاں یک گلابے گیمرت ءَ، ما سجن ءَ ساری بچاریں کہ گلاب ءَ آئی توکا میار نہ ایں، آئی توکا میار استیں، مار بچاریں کہ آیا آئی زمین شر نہ ایں، آئی آپ شر سرا نہ رسگیں، آئی مار ریکوائرمنٹ استاں، نیوٹرینٹس آئی رسگیں نہ رسگیں، پرچہ گیمرتا۔ ٹھیک ہے۔ نو ہمے وڑا ما ہمے رزلٹ ءَ گونڈوانی چاریں، آئی توکا بازیں فیکٹر استیں، یکیش ایں کہ اسکولانی ابا طریقہ کاریں، ٹیچرانی موجودگی نہ ایں۔ ٹھیک ہے۔ دومی چین کہ گونڈو سجن سال ءَ ہمے کورس ءَ واناں، ایگزام ءَ گڑے آ ٹریننگ جند نیایاں۔ ٹھیک ہے۔ مئے گوما وت ایکسپیرینس بوتا، ما ہم ہمے پروسس ءَ چہ گوستگیں جی ہو۔ کہ کورس تو سجن وانتا و تی استیں ایگزام ءَ سوالان جند گون نیاں۔ جی ہو۔ اے مئے کرا چین کہ اے بلائیں یک ڈفرنس استیں درمیان بورڈانی و اسکولانی درمیان ءَ۔ ٹھیک ہے۔ کہ چے استیں گونڈو ءَ وانینگ بوتا و استیں آئی ایگزام ءَ چے اتکا۔ ٹھیک ہے۔ دومی چی کہ ما اے وڑا یک ایریا ءِ رزلٹ ءَ اے رنگ ءَ کشت نہ کنیں۔ مثال استیں فرسٹ 20 استیں پوزیشن ءِ سر گونڈو چے اتکگاں۔ رزلٹ وہ یک فیکٹرے کہ تو آئی ءَ زرت کنے۔ بلے ایشیں کہ ایشی ءَ علاوہ استیں بازیں انچیں فیکٹر استاں کہ آ ما بالکل نگلیکٹ کتگاں کہ آئی ما نزانیں کہ استیں چون۔ مثال استیں یک علاقہ ءِ توکا فرسٹ 20 پوزیشن ءِ توکا اگاں گونڈو اتکگاں، باقی اگاں سجیں تھرڈ پوزیشن ءِ سرا آں یا تھرڈ ڈویژن ءِ سرا پاس بوتگاں تو آئی ءَ استیں پروگرس نہ گوشے۔ یا ایشیں کہ یک اسٹوڈنٹ ٹاپ کتا یک ضلع ءِ توکا، او اودا استیں کہ باقی سجیں گونڈو تھرڈ ڈویژن ءَ پاس بوتگاں تو ایشی ءَ ہم پروگرس نہ گوشے۔ کہ بازیں فیکٹر چارگ لوٹاں ایشانی واسطہ کہ تو استیں پروگرس ءَ گپت بکنے اسٹوڈنٹانی، اسکولانی۔ جی ہو۔ اچھا مقبول صاحب، منی دگہ جستے ایشیں کہ پرائیویٹ اسکولانی کارکردگی شرتریں و سرکاری روچ پہ روچ پشتا کپگا، ہمے بی آر سی بہ بی یا دگہ سرکاری اسکول بہ باں، پرائیویٹ اسکول ءِ تعلیمی معیار شرتر بوگا، ایشی پرک چی ایں؟ سر، ایشی توکا من گوشاں دو چیز آں۔ یکے استیں سوسائٹی وتی معیار ہم استیں۔ مثال، ما یک بازاری ہم نشتگوں۔ ما استیں منی پرائمری یا اسکول ایں یا استیں سیکنڈری اسکول ایں، ما یک روچے نشتا آ اسکول نہ چارتا کہ آیا ادا ٹیچر آیگا یا نہ آیگا، پیرنٹس آنی گوشگا۔ ٹھیک ہے۔ یا سوسائٹی یک روچے نہ چاری کہ پرچہ نہ آیگا۔ دومی ایشی حوالہ چن کہ مئے کرا ہمے ضلع انتظامیہ، ہمے ٹیچرانی ادا استیں انتظامیہ پینا زوراں، پوزیشن ان سرا، اودا مستریں مئے بدقسمتی ما بگشیں کہ میرٹ بیسز نیاں۔ استیں سفارش کلچر سرا مردم کایاں، او استیں کمپیٹیٹو مردم نیاں، آ استیں ڈیل کت نہ کناں چیزا کہ وتی ضلع توکا بچاراں کہ آیا مئے اسکول پراپر استیں چلگا یا نہ چلگا۔ سیاسی بیسز ان سرا مخلوق پوسٹنگ باں، سفارش کلچر تک ختم نہ بی، اے استیں معاشرہ چو شر نہ بی، اسکولنگ سسٹم شر نہ بی۔ باز وشی بو، مقبول عالم صاحب کہ مئے دیوان ءَ اتکے کہ نودربرانی زند ءِ بابت ءَ، وانگ و زانگ ءِ بابت ءَ، اسکول ءِ شر بوگ ءِ بابت ءَ گپ و تران کو۔ منتوار مقبول عالم صاحب کہ دیوان ءَ تو اتکے۔ باز مہربانی جا، باز مہربانی۔ Thank you جا، باز مہربانی۔ شرفمنداں، ایش ات مئے بزنس مین، سوشل ورکر مقبول عالم صاحب کہ کیچ ءِ وانگ و زانگ ءِ بہتری ءِ واستہ و نودربرانی کہ چکاس ءَ کہ نمبر کم اتکگ، اشانی بابت ءَ مارا سرپدی دیگا۔ و دیمترا ما دیوان ءِ توکا ہوار کناں government boys high school, government model high school تربت ءِ بزاں پرنسپل علی جان صاحب کہ ما آئی ءَ دیوان ءِ توکا ما ہوار کناں، ما آئی ءَ را جست کناں اسکول ءِ ماحول چون ایں، گونڈوانی وانگ و زانگ چی حساب ءَ روگا آں، او اسکول ءِ توکا چکہ تعداد ایں، او ٹیچر چیا تے ڈیوٹیانی آگا آں، اے بابت ءَ ما گپ و تران کناں۔ علی جان صاحب ءَ را دیوان ءِ توکا ما ہوار کناں، او ما ٹیلیفونی کنگا، انشاءاللہ مئے دیوان ءِ توکا ہوار بیتیں، ما آئی ءَ را جست و پد بکناں، او ما آئی ءَ را وانگ و زانگانی بابت ءَ بھی جست کناں۔ وعلیکم السلام، درست چہ ساری علی جان صاحب، ما ترا دیوان ءِ آگا ترا وش اتک کناں، ترا سر ترا۔ مہربانی سر، مہربانی۔ علی جان صاحب، انو تو مئے گوما گپ و تران کنگا گچین پروگرام ءَ چہ ریڈیو پاکستان ءَ، او ما اسپیشل پروگرامے اڈ داتا کیچ ءِ وانگ و زانگ ءِ اسکولانی بہتری و نودربراں کہ چکاس ءَ کم نمبر آرتا، چاہے پرائیویٹ بہ باں، چاہے سرکاری اسکول بہ باں۔ منی جست اولی سرا ہمیش انت کہ تو وتی اسکول ءِ بابت ءَ مارا سرپدی بدے، ماڈل اسکول تربت ءِ ماحول چون ایں، دا وانگ و زانگ چون ایں، و نودربر کواں حساب ءَ تک دیما روگا ایں، اے بابت ءَ مارا سرپدی بدے۔ ماڈل ہائی اسکول تربت سر یک کوہنیں اسکولے اور بہترین ٹیچر آں منی زانت ءِ مطابق ءَ۔ ٹھیک ہے۔ اور آہانی سرا اسٹوڈنٹ بھی باز چریں لائقیں اسٹوڈنٹ است۔ جی، جی۔ اور آہانا دیمترا بہترین ایجوکیشن ءِ نیمگا برگ ءِ واسطہ کمیں محنت ءِ ضرورت کپی، ساری ءَ بھی مردماں محنت کتا۔ جی، جی۔ اور مزید من سرپد کسے آہانی نمبر کم آں بازیں گونڈلانی یا ماحول کجا وڑا بوتا، شر بوتا، بلے انگا من گوشیں کسے آئی ءَ را بہتر کنگ ءِ واسطہ مزید گامگیج زورگ لوٹی، آہانی واسطہ کار کنگ لوٹی، آہانی واسطہ آہانا سرپدی دیگ لوٹی اور وتی گونڈلانا وتی مطلب کسے چوک سرپد بوگ و آہانا مطلب کسے صحیح سمت ءِ نیمگا دیما برگ لوٹی۔ برگ لوٹی۔ آنی انگت ضرورت ہے۔ علی جان صاحب، منی جست ہمیش انت کہ انوگیں کہ دو ہفتگ ساری کہ میٹرک و نائنتھ ءِ مطلب رزلٹ درتکاں چکاسا، اے ماڈل اسکول ءِ گونڈ زھگانی مارکس کیا بوتگاں؟ اے درمیان ءَ مارا بگوش گوں کہ باقی پرائیویٹ اسکولانی باز من اتکا۔ سر، معذرت لوٹاں یا گپے ءَ، کستیں بلکہ شما نوں آن the record مطلب کستیں روگا ہیں۔ جی، جی، جی۔ آ ایشیں کستیں منا دو روچیں من جوائننگ کتا، منا نوں معلومات ایشانی بازیں نیست۔ حد تک نہیں کہ چکا گونڈلاں، ٹھیک ہے، پرچہ من ڈنا چی اتکگاں۔ جی ہو۔ تقریباً 6 ماہ بھی من ڈنا چی اتکگاں۔ جی ہو۔ بلے مجموعی صورت آہانی نمبر اچو کم نہ ہم، بقول ٹیچراں۔ بقول ٹیچر۔ جی، منی ہبر حال بوتگا، بلے من، جی سر۔ اچھا، من سر۔ ترا ایشرا صحبہ، جی سر۔ جی، منی دگہ یک جستے علی جان صاحب ہمیش انت کہ اسکول ءِ توکا شمئے اسٹڈی ٹور بہ باں یا کہ بزم ادب بہ باں یا اسپورٹس ویک بہ باں، اسکول ءِ توکا ہستاں شمئیگا؟ جی ہو، اے پیشہ ہم بوتگا، مارا ادا کمک کتا، ڈی سی صاحبہ بھی کمک کتا، یا مئے وتی مطلب کستیں مدد اپنے، وتی مدد یکی دومی ٹیچرانی اور اسٹاف ءِ نیمگا بھی کمک و اے وڑیں چیزی بوتا کستیں اسٹڈی ٹور ہم برتگ ما اور لیب و گوازیانی ٹائم ءَ کہ عموماً ما دسمبر ءَ مطلب کستیں ہما چھٹیانی ٹائم انگا کستیں شروع بوگا با ما ہما ٹائم ءَ کنن نے کہ موسمی حالاتانی وجہ کہ آ ٹائم ءَ بہتر و گرم کمے کمتر بی۔ جی، جی۔ آئی ءَ را باز جوانیں وڑے ءَ مطلب کستیں آ بلوچی دوچاپی بکن یا شے پر جئے بکن یا چوکی یا بلوچی کجا رسم و رواج ءَ مطلب کستیں بہترین کستیں ہما لیب کوہنیں زمانگا کہ پیشا مطلب کستیں بوتگاں اور مئے ورنا آئی ءَ را نزاناں۔ جی ہو۔ پرس کہیں موسمانی چکرا شکر اللہ صاحب ءَ مطلب لیب و گوازیانا ہما موسم ءَ ترجیح داتگا اور موسمانی نام انچو کہ تیر و بندیں، سہیلیں، مطلب کہ ہمے وڑیں بہارگاہیں، ہمے وڑیں نام مطلب کستیں پر کتگ اتاں، مطلب ہما چلگانی۔ اور باز جوانیں وڑی ءَ مطلب کستیں بوتگا گوستگیں سالا۔ باز وشی بو واجہ پرنسپل صاحب، علی جان صاحب کہ مئے دیوان ءَ اتکے، منت ءَ گراں کہ تو دیوان ءَ چہ وتی وھد ءَ چہ وھد کشے۔ منت واراں سر تئی، جلیل صاحب، باز تئی بھی منت واراں۔ شرف منداں، اشت مئے برات، مئے بزاں پرنسپل بوائز ماڈل اسکول تربت ءِ علی جان صاحب کہ بوائز ماڈل اسکول تربت ءِ وانگ و زانگ و ماحول و گونڈوانی چکاسانی بابت ءَ گپ و تران کنگا۔ ما دیمترا ما دعوت دیگاں وتی پروگرام ءِ توکا پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ مطلب استیں صدر اینس جاوید صاحب ما دیوان ءِ توکا آئی ہوار کناں و پرائیویٹ و اسکول و سرکاری اسکولانی ہما فرق درکا جست کناں و اے گیشتر پرائیویٹ اسکولاں و باقی اسکولاں چہ چیا انچو مارکس دیما آرتا۔ درستاں چہ ساری اینس جاوید صاحب، ما ترا دیوان ءِ آگا ترا وش اتک کناں سر۔ شکریہ واجہ، مہربانی، وشنام باتے۔ اینس جاوید صاحب، مرچی ما اسپیشل پروگرام ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ، مطلب ایشیں تربت ءِ کیچ ءِ مکران ءِ سر اڈ داتا۔ اے پروگرام ءِ کنگ ءِ مول و مراد ہمیش انت کہ ہما اسکول کہ پشتا ہاں مرچی ہما نودربر کہ چکاسا نائنتھ و ٹینتھ ءَ کم و مارکس اتکاں، ما ایشانی ما سرپدی ءِ واسطہ، ایشانی دلبڈی ءِ واسطہ پروگرام اے کتا۔ اینس صاحب، منی جست ہمیش انت کہ ادا تو پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ صدر ئے، ادا منی اولی جست ایش انت کہ سرکاری اسکول و پرائیویٹ اسکول ءِ وانگ و فرق چی ایں، فرق و درک چی ایں؟ و مئے نودربر پرائیویٹ والا گیشتر مارکس کاراں میٹرک ءَ و سرکاری ءَ کم کاراں، ایشی وجہ چی ایں؟ سر، ایشی ءِ وجہ و ایشی کہ باز سمپل ایں و سادہ ایں۔ ٹھیک ایں۔ ایشی ءِ وجہ ایش انت کہ اگاں من ترا مطلب شارٹ واٹاں بگوشاں، ایشی ءِ اولی ایش انت کہ اصلی ایمانداری ایں۔ جی، جی، ایمانداری۔ دومی چیک اینڈ بیلنس ایں۔ ٹھیک ایں۔ سیمی ایش انت کہ اسٹاف جواب دیں، ما جواب دیں، ٹھیک ایں۔ جواب دئیگی۔ ٹھیک ایں۔ ہمے سئیں مطلب آزمون ایشی مئے توکا ہستاں و سرکار توکا نیستاں۔ واضح فرق ہمیش انت کہ ما مطلب ایش انت کہ مردمان پیس گریں، ما ایمانداری ءَ کارا ایں اور مئے اسٹاف اگاں ڈیلیور نہ کن، گڑا مئے کرا چیک اینڈ بیلنس ہستیں، آ جواب دیں۔ ٹھیک ایں۔ نوں ہمے واسطہ مطلب ایش انت کہ مئے ایجوکیشن دیم ءَ اور سرکار ءِ پشتا ایں۔ اچھا، اینس جاوید صاحب، شمئے پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ سجے کہ اسکول ہستاں، گیشتر میٹرک ءِ امتحان بہ باں، آدگہ امتحان بہ باں، دیما اتکا، شمئے ماحول چون ایں؟ پرائیویٹ اسکول ءِ ماحول ءِ بابت ءَ بگوش گوں۔ سر، ماحول ایش انت کہ بچہ ماحول ءَ چہ ہی انسان بنی نا، مئے ماحول وانگی ماحولے۔ جی ہو۔ مطلب ایش انت کہ ما اپنی اسکول ءَ مئیگا ڈسپلین برابر ایں، مئے کرا مطلب ایش انت کہ ما یک تعلیمی ماحولے جوڑ کتا۔ نوں ہمے ماحول ءِ وجہ چہ مطلب ایش انت کہ اگر یک گونڈوے ویک ایں بی تو آ وترا کور کنت تو آ وانگ ءِ نیمگا روت ایں۔ ٹھیک ایں۔ اچھا، اینس جاوید صاحب، شمئے اسکولانی توکا اسٹڈی ٹور، بزم ادب یا کہ گولڈن ویک، اے پروگرام ہستاں نیستاں؟ سر، گولڈن ویک و خیر ما ہر سال منائینگا ایں۔ ٹھیک ایں۔ گولڈن ویک میں ہر سال بنت ہیں ہمارے رزلٹ کے دوران اور بعد میں زیادہ کوئی پروگرام میں ما کنے ہر سال کے میں فنکشن بان۔ ٹھیک ہے۔ بقایا اسٹڈی ٹور اسی کہ ما چونا ایجوکیشن ءِ سطح ایشی ءِ سرا پلان کتگا، لوکلی ما کتا۔ جی ہو۔ بلے انگت ڈنا تک ما نہ کتا، چونا مئے ارادہ ہمیں کتا کہ ما وتی ڈویژن لیول ءَ باید ایشی ءَ را بکنیں۔ جی ہو۔ بلے ایشی کہ انگت تک ایشی ءَ ما صحیح طور کامیاب نہ بوتے کہ مئے وسائل کم آں۔ باز وشی بو انس جاوید صاحب، مئے دیوان ءَ اتکے و مئے گوشداروکاں سرپدی دا۔ منت واراں انس جاوید صاحب۔ مہربانی واجہ، باز مہربانی، وش آمد۔ شرمنداں، ایش ات پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ مطلب صدر انس جاوید صاحب کہ اسکول پرائیویٹ ءِ بابت ءَ گپ و تران کنگا کہ اسکول پرائیویٹ ءِ نظام و ماحول سرکار ءِ حساب ءَ کواں شتراں، کواں خراب تراں و رزلٹانی بابت ءَ، چکاسانی بابت ءَ نائنتھ ءِ بہ بی یا کہ ٹینتھ ءِ بہ بی کہ مرچی باندا کہ پرائیویٹ ءِ رزلٹ گیشتر اتکا و سرکار ءِ کمتر اتکا، مئے بازیں اسکول ہستاں، بی آر سی اسکول بہ باں، ادا بوائز ماڈل اسکول آپسر بہ بی یا کہ گورنمنٹ ہائی اسکول جسک یا سریکان بہ باں، اور دگہ بازیں اسکولے ہستاں کہ مرچی باندا رزلٹانی شر نیاتکگاں۔ اے بابت ءَ اسکول انت کو چی نزوری ہستیں، ایشانی ما ہیڈانی بابت ءَ گپ جنگاں، وانگ ءَ ما شتر چون کت کناں، ایشانی گوما ما گپ و تران کنگاں و ما جہد کنگاں کہ مئے دگہ بازیں گوشداروکاں چہ ابید ہما اسکولانی کہ ما سربراہاں، ما ایشانی گوما رابطہ کنگاں و دیوانانی توکا ہوار کناں۔ ما شمارا جست بھی کناں کہ اے بازیں اسکول کہ بازیں اسکول ہستاں، آ وانگ و زانگ ءَ چہ پشتا کپتگاں، اے بابت ءَ ما گپ و تران کنگاں و بازیں گوشداروک مئے دیوان ءِ توکا مئے گوشداروکاں چہ پہلی لوٹاں کہ شمئے ٹیلیفون اتکگاں، اے درگت ءَ گرگ نہ بوتاں، ما شمارا چہ باز پہلی لوٹاں۔ و شرفمنداں، دیمترا ما دگہ یک دیوان ءِ تہا مئے یک زانتکارے مولانا صاحب، ما آئی ءَ دعوت دیگاں کہ دیوان ءَ کیتیں، وانگ و زانگ ءِ بابت ءَ گپ و تران کنتیں۔ ما آئی ءَ را جست کناں کہ اسکول تربت ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ کہ آ یک نودربرے بوتا، اسکولانی توکا ہوار بوتا و شریں نمبر بھی گیتا، اسکولانی ماحول ءِ بابت ءَ گپ و تران کنتیں۔ ما ایشی ءَ دیمترا دیوان ءِ توکا ہوار کناں و ما جہد مئے ہمیش انت کہ ما اے پروگرام کہ اڈ داتا، ما پروگرام ءَ کنگایاں، اے پروگرام ءِ توکا مئے بازیں گوشداروک اے چہ سبق بزوری کہ ہما نودربر گیشتر کہ آؤکیں باندات ءَ وتی روژنا کنگ لوٹاں، شری صحیح معنی بواناں، وتی مات و پت و علاقہ ءِ و قوم و راج ءِ نام ءَ روژنا بکناں۔ شرفمنداں، مئے گپ باز بوگاں، بلے نوں ما یک شمارا ما نعتے اشکنائیناں، نعت ءَ چہ بعد کاہاں شمئے ٹیلیفون ءَ دیوان ءِ توکا ہوار کناں، لہتیں گوشداروکانی کہ دا بازیں علاقہ ءَ چہ مارا فون کناں، ما ایشاں جہد کناں کہ ما دیوان ءِ توکا ہوار بکناں، ما ایشاں بھی جست کناں کہ شمئے علاقہ ءِ توکا وانگ و زانگ چوناں و کواں حساب ءَ مئے نزوری است، ما چون دور کت کناں اسکولانی، شتر آرت کناں اسکولانی بابت ءَ۔ و بازیں گوشداروک مارا فون کتگا و درگت ءَ ما دگہ یک ٹیلیفونی دیوان ءِ توکا ہوار کناں۔ اے رونک، اے چرک ءَ چہ بگر تکہ ہوشاپ ءَ یک انچیں بلائیں بیلٹے کہ اے وانگ و زانگ ءَ مکران ءِ نام ہر وقت ءَ روژنا کتا، یا بیلٹے پہ جسک ءَ چہ درا تکہ مندا برو، ادا بھی نودربر شریں وڑیا وتی نمبراں ہر ٹیما پاس بنتیں و مرچی پی سی ایس، سی سی ایس ایگزام اشاں پاس کتا۔ اے مئے واسطہ وشیں گپے، دشت علاقہ بھی چاہے پدراک بھی بھی و بازیں علاقہ انتو کہ بازیں مردمے درتکا وانگ و زانگ ءَ علاقہ وتی مات و پت و وتی قوم و راج ءِ نام روژنا کتا۔ شرفمنداں، اے درگت ءَ ما، مئے یک گوشداروکے مارا ٹیلیفون کنگائیں، انور بلوچ چہ ایرونک ءَ چہ یک نودربرے بھی بوتا، ایرونک ءِ یک بلکہ ٹیچرے بوتا، سوشل ورکرے بھی ہستیں۔ وانگ و زانگ ءِ بابت ءَ ما انور ایرونکی ءَ را دیوان ءِ توکا ہوار کناں۔ انور، درساں چہ ساری ما دیوان ءِ آگاہ ترا وش اتک کناں۔ وش نام بات ئے سر۔ انور، مرچی ما اسپیشلی پروگرامے اڈ داتا کہ مئے کیچ ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ ما گپ و تران کنگایاں کہ ما اسکول ءَ ما چون شتر کت کناں، وتی وانگ ءَ چون ما شتر کت کناں، اے بابت ءَ چی گوشگ لوٹ ئے؟ جی سر، ما اگہ بچاراں، مطلب، اے اسکولانی ما باز جاگہ انچو چارتگاں و دورہ ہم کتا، ٹیم باقی ما گشتگیں۔ میرا گیشتر کوالٹی ءِ بدلا ما کوانٹیٹی ءِ سرا زور دیگ بی، پرچہ کہ وہدے کہ تو ہم کوالٹی ءَ یل دے، کوانٹیٹی ءِ دنبا کپے، گڑا اودا ایجوکیشن ءِ ہم نظام ءَ سست بی، پرچہ کہ مارا اے چیز لوٹی کہ کوانٹیٹی ہمراہ ما کوالٹی ءَ وتی ہمراہی بہ برنگو، پرچہ کہ نودربر ما باز داخلہ دیاں، باز سک باز مطلب اسکول ءَ نودربر ما داخلہ ءِ کوشش کناں، گڑا ما اے کوشش نہ کناں کہ ہمے داخلہ داتگیں گونڈوانا یک کوالٹی ایجوکیشن بدیاں۔ باید کہ ما کہ کوانٹیٹی کاراں، ما کوالٹی ہم بیاراں گوں۔ او اگہ ما انو بچاراں، انو موجودیں دورا ما وتی ہم اسکول ہم بچاراں، اے چیز ما گندگایاں کہ انو مطلب کوالٹی ءِ سرا سک باز زور دیگ بوگا او نودربر مطلب شریں وڑیا رزلٹ دیگا، انو کہ گوستگیں میٹرک ءَ مئے چی بوتگ، مئے اسکول ءَ علاقہ ءَ شریں بہترین رزلٹ داتا، گونڈو مطلب 400 یا 400 سے گیشتر نمبر گپتا۔ او انوے کہ مطلب اے ٹیچرزاں، اے تیگو کوالیفائیڈ ٹیچراں، اے نودربراں، اے ہمے بوتگاں کہ ہمے اسکولاں وانتگی، او کمیشن والا مردماں ہمے اسکولاں اے ٹیچراں، اے تیگو ہمے ایبلیں ٹیچراں، او چنت کوالٹی ہم بازیں۔ ہمے تما گندگا انو مئے علاقہ ایجوکیشن مطلب یک بہترین وڑے دیما روگا ایں۔ انور، تو وتی ایرونک ءِ اسکول ءِ حالاں بدے، اودا وانگ و زانگ چون ایں، اودا پرائیویٹ اسکول دیما یا کہ سرکاری؟ جی سر، ما موجودہ دور ءَ بچاراں، مطلب مئے ہائی اسکول ایرونکیں، مطلب آ نوں باز ترقی ءِ توکا ایں، پرچہ کہ انوں گوستگیں میڈیکل سیٹ یا کہ انجینئرنگ ءِ، او بازیں چار چار پنچ گونڈو مطلب اے میڈیکل سیٹ گپتا، او انجینئرنگ ءِ بھی سالے چار پنچ گونڈو گیشتر انجینئرنگ ءِ و آدگہ شعبہ آنی توکا سیٹ گرگا۔ مئے کرا انوں کہ ہیڈ ماسٹر ایں یا کہ ماسٹر ایں، اے تیوگا مطلب ہمے نوجوان نسل ءَ چہ تعلق داراں و اے سکیں کوالیفائیڈ ایجوکیشن وانتا، کوالیفائیڈ ٹیچراں و تعلیم ءَ بہترین وڑے ءَ برگا۔ مئے اسکول ماشاءاللہ انوں وانگ ءِ نظام یا بہترین وڑے ءَ دیما روگا ایں۔ انور، ما تک شرک ءَ چہ بگر تک ہوشاپ ءَ ادا تعلیمی معیار اسکولانی کارکردگی چے حساباں؟ شرک ءَ چہ بگر ایرونکیں شاپکیں یا کہ تجابانیں، ایشانی بابت ءَ بگو سرپد دے۔ جی سر، ما اے سجیں علاقہ مطلب اے نودربر اے ایجوکیشن نظام ایشی بہترین وڑے ءَ ما چارگا ایں، گندگا ایں۔ مطلب گزشتہ 10 سال یا 6 سال ءِ نسبت ءَ انوں اے مطلب شاپک ءَ بہ تجابان بہ ہوشاپ بہ یا کہ شاپک شرک ادا ایجوکیشن ءِ انوں کہ نظام اے بہترین طریقے ءَ دیما روگا ایں۔ او ادا کوالیفائیڈ ٹیچر ہم مطلب نوں نوکیں کہ ہرچی کہ ٹیچر ایں کوالیفائیڈ ایں، بہترین ہما کارکردگی ءِ بنیاد ءَ چہ بھرتی کنگ بوگا ایں۔ او ایجوکیشن ءَ مطلب ساری نسبت ءَ چہ نوں باز ترقی کتا، او سجیں علاقہ مطلب میڈیکل ءِ شعبہ بہ یا کہ انجینئرنگ ءِ ہر شعبہ مطلب گونڈو درآیگا یک بہترین طریقے، بہترین نظام ءِ تحت نوں ایجوکیشن مئے علاقہ مطلب چلگا ایں۔ باز وشی بو انور جان، مئے دیوان ءَ اتکے وانگ و زانگ ءِ بابت ءَ، اسکولانی کارکردگانی بابت ءَ گپ و تران کو۔ شرپمنداں، ایش ات مئے گوشداروک، مئے برات انور چہ ایرونک ءَ چہ مئے گوں ہمراہداری کنگا۔ انور باز وشیں گپ جنگا کہ اے علاقہ آنی توکا ساریگیں نسبت ءَ انوگیں وانگ و زانگ باز دیما اتکا او ادے گونڈو وانگا درساں چہ ٹاپ کتا، میٹرک ءِ انوکیں چکاس بوتگاں۔ ایشانی توکا، ایرونک ءِ توکا بازیں مخلوق ءَ، مطلب، بازیں نودربراں شریں نمبر گتا، شریں مارکس گتا۔ باز وشیں گپے۔ دیمتر کاں یک ٹیلیفونی نیمگا، ایشی چی بعد ما شمارا نعتے اشکنائیں۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی برات، کے کجا چی ہمراہداری کنگا ئے؟ جی، من ایوب شاہ چہ تجابانا۔ ایوب شاہ، منی برات، ما دیوان ءِ آگا ترا وش اتک کناں، تو وش ئے جوڑ ئے ایوب شاہ؟ شکر اللہ پاک ءِ، تو وش نام بات ئے، سب تو جوڑ ئے، وش ئے، تئی کارمند جوڑ وش آں۔ درست وش آں، درست جوڑ آں۔ ایوب شاہ، تجابان ءُ ہوشاپ ءِ اسکول ءُ کالجانی بابت ءَ چے گوشگ لوٹ ئے؟ ایشانی کارکردگی چون ایں؟ نودربر ادا وانگ ءُ وتی محنت کنگا آں یا کہ نقل ءِ سرا روگا آں؟ اے بابت ءَ مارا سر۔ جی۔ چو کہ مئے کرا ادا تجابان بی چاہے ہوشاپ بی، بلے ادا نقل ءِ ہچ وڑیں سہولت نیست انت۔ جی، جی۔ ادا اگہ یک گونڈوے پاس بوگا انت، گڑا وتی چہ قابلیت ءَ پاس بوگا انت۔ ٹھیک ہے۔ نقل ءِ سسٹم بہرحال ادا تجابان ءُ ہوشاپ ءِ توکا نیست انت۔ ما وت ہم اسٹوڈنٹ ایں۔ جی، تو یک نودربرے۔ جی ہو۔ ادا نقل ءِ سسٹم نیست انت مئے کرا۔ اچھا، تجابان ءُ ہوشاپ ءِ توکا اے ٹیچر وتی ذمہ داری، وتی ہما ڈیوٹیاں پورا کنگا آں یا کہ اشکو تنخواہ گرگا آں؟ ہوشاپ ءِ توکا کالج ءَ وتی ذمہ داریاں پورا کنگا آں، بلے باقی مئے تجابان ءِ توکا بازیں ٹیچرے ہستیں کہ ڈیوٹی دیگا نہ آں، وتی چیاں پورا کنگا، ذمہ داریاں پورا کنگا نہ آں۔ اچھا۔ آ باریں کجا شتا نشتگاں، و اے اسکول ءَ صرف چار پنچ ماسٹر ایں کہ ڈیوٹی دیگا، چار ماسٹر ءِ واسطہ پدا اے گونڈو زبر بھی نہ آں شریا، جی۔ وانگ بھی شریں وڑیا نہ زاناں۔ اچھا، باز وشی بو منی برات ایوب شاہ، دیوان ءَ اتکے، منتوار آں ایوب شاہ۔ شرپمنداں، تو بھی سلامت بات۔ ایوب شاہ مئے گوں ہمراہداری کنگا چہ ہوشاپ ءَ چہ، گوشگا کہ ڈگری کالج ءَ چہ ابید اسکول سطح کہ ہرچی کہ نودربر باز ایں، بلے ادھر ٹیچر نے اور ٹیچر وتی شریں پیما ذمہ داریاں پورا کنگا نیاں۔ ما اے ڈی او ایجوکیشن و ایشی چہ ساری ڈویژنل ڈائریکٹر منظور احمد صاحب ما دیوان ءِ توکا ہوار کتگ، وتی گپاں بھی ہمودے سر کناں و اسپیشلی مئے پروگرام ءِ وانگ و زانگ ءِ بابت ءَ ما ایر کتا۔ امید ایں کہ اے پروگرام ءِ توکا بازیں گوشداروکاناں ہما کہ اسکول ءَ کہ ٹیچر کہ نیست ایں، اے پروگرام ءَ بھر زرت کناں و وتی میسج ءَ اے ڈی او ءَ را و مئے چاہے ہما کہ متعلق سربراہاں ما پروگرام ءَ سر کناں۔ مئے مرچیگیں پروگرام ءِ کنگ ءِ مول و مراد ہمیش انت کہ ہما اسکول کہ مرچی باندا کارکردگی نیست انت، آنی شر کنگ ءِ واستہ ما جہد کنگ ءَ آں، وڑے پروگرام دیما کاراں کہ ہما نودربر کہ 9تھ 10تھ ءَ امتحان دیگا وتی چکاس ءِ توکا شریں نمبر چانا گرگا، ڈگری کالج بہ بی یا یونیورسٹی بہ بی یا کہ بی آر سی بہ باں، آدگہ سرکاری اسکول بہ باں یا کہ پرائیویٹ بہ باں، ایشانی گرودار ءِ واستہ چی پلاننگ بوگا ایں و چی کار کناں، ایشانی سرپدی ءِ واستہ مئے سربراہ کہ ہستاں اسکولانی یک ہیڈ آں، اے شریں جہد کناں کہ آ وتی پروگرام ءَ دیما براں۔ شرپمنداں، بازیں گوشداروکے مارا فون کتا، بازیں گرگ نہ بوتا، ما ایشاں چہ پہلی لوٹاں۔ و شرپمنداں، دیمترا مئے انگتا گوشداروکانی ٹیلیفون ہستاں و ہما اسکولانی ہیڈ آں کہ ما جہد کنگاں کہ ما ایشانی ٹیلیفون ءَ وتی لائن ءَ بزوراں، ما آیانی گپاں شمارا بوشکنائیناں۔ ایشی چہ ساری ما گپ جنگا اتاں ہائی اسکول آپسر ءِ بابت ءَ کہ ہائی اسکول آپسر یک وانگ و زانگ ءِ بابت ءَ یک کوہنیں اسکولے، آئی ءِ یک نامے، یک ریکارڈے، آئی ءِ ما اسکول ءِ ہیڈ ءِ گوما ما رابطہ کنگا، بلے ٹیلیفون نہ لگگا ایں۔ ما جہد کنگ دیمتر پروگرام آئی ءَ بیاراں۔ شرپمنداں، مئے گوشداروکاں بازیں میسجے را داتا، ما میسج ءَ دیمترا دیوان ءِ توکا ہوار کناں، چکے وھد و پاس مئے ہلاس بوگیں پروگرام ءِ۔ مارا نثار میجر جتانی بازار سے میسج کنگ ءَ ایں، پہ ہمک راج ءَ نودربراں بلاہیں ارزشتے داری کہ وتی سوبمندی ءِ واستہ بواناں، وانگ زانگ ایشانی واستہ المی ایں۔ ہما زہگ، ہما نودربر دیما شتہ کہ آ وانگ و زانگ ءِ بابت ءَ محنت کتا، وتی واستہ و علاقہ ءِ واستہ نامے کٹتا۔ منی نودربرانی گوما ہمے دستبندی ایں کہ وتی اسکول ءَ شری ءِ سرا برواں و کاراں وتی ءَ بکناں، آ کہ اسکول ءَ ٹیچر نیست ایں، متعلقہ مردماناں آگاہی بدیاں، سرپدی بدیاں، چہ کہ ادے مئے علاقہ ءِ بلے نگور ءِ توکا زھگ وانگ ءِ واستہ ہر وقت ءَ تیار آں و شوقی سک باز ایں۔ منتواراں، دیمترا نبشتہ کن کہ علم مارا وانگ مئے واستہ ضروری ایں، وانگ ءَ ما بواناں، مئے چم پچ باں، مئے آؤکیں باندات روژنا بیتیں۔ منتواراں نثار میجر چہ جتانی بازار مارا یات کنگ ءَ، دیوان ءِ دوست دارگ ءَ۔ مارا یات کنگ ءَ پلیں سولانی گورکوپ ءَ چہ مہرجان، مہرجان مارا گوشگا کہ دیوان تو باز وش کتا، منا باز وشی بوگا ایں۔ مئے علاقہ انت توکا اسکول باز ایں، بلے ٹیچر نیستاں۔ منی دستبندی سربراہانی گوما ایں کہ ادا بھی گرودار بکناں، ادا ٹیچر بھی راہ بدیاں و اسکولانی واسطہ اے مئے کرا ٹیبل نے، کرسی نے، ٹانٹ نے، چاک نیستیں و ایشانی گرودارا بکناں۔ و مئے واسطہ وشی، مئے زاگ وانگ واسطہ ہر وقت لوٹاں کہ ما بواناں، بلے اسکول ءَ مارا جتا و اسکول ءَ گاستیں ٹیچر نیستاں، ایشی ءِ واستہ گرودار مارا لوٹیتیں۔ منتواراں، منی بانک دیوان آت کہ مارا یات کنگائیں شاہ فیصل چہ گورکوپ ءَ گوشگائیں مئے سے اسٹیک ہولڈر سرکار والدین ءَ آ گوشگائیں کہ منی سین سنجی اگہ شریں وڑیا سین اسٹیک ہولڈر ہما کہ سرکار بہ بی، ہما نودربر بہ باں و ہما تئی مات و پت بہ باں، کماش بہ باں، اے اگاں سنجیدہ بہ باں وانگ ءِ بابت ءَ، گڑا مئے رزلٹ شریں وڑیا کیت ایں۔ بلے مارا افسوس بوگا ایں کہ سرکار ءِ و آدگہ اسکول ءِ توکا نقل اس پرائیوٹ ءَ نیست ایں۔ ہمے واسطہ مئے نودربر کہ دیما وانگ ءَ رواں، آ وڑیں مارکس، آ وڑیں نمبر آرت نہ کناں۔ باید نقلانی واسطہ گرودار کنگ لوٹیت ایں۔ و علاقہ ءِ توکا اسکول ءَ ٹیچر نیستاں و ایشانی واسطہ بھی یہ شریں گامگیجی بزوراں۔ منتواراں منی برات شاہ فیصل مارا یات کنگ ءَ، دیوان ءِ دوست دارگ ءَ، دیوان ءِ آگ ءَ۔ مارا وشوکیں فروم ءَ چہ مارا یات کنگا ایں مئے برات کدارم، ابش دیوان تو باز وش کتا، مارا تو باز وشیں سرپدی دیگا ئے۔ مئے نیمگا اسکول باز ایں، بلے ٹیچر ءِ کمی ایں، مئے کرا نودربر ہست ایں وانگ ءِ واسطہ۔ و مئے گیشتر سرکاری اسکول ہستاں، پرائیوٹ اسکول ہستاں، مئے زاگ وانگ ءِ واسطہ شوق داراں۔ انشاءاللہ مئے جہد ہمیش ایں، ما ایشانا اسکول ءَ دیمترا بھی بوانیناں، مئے کرا وانگا آں و دیما ہر جاگہ وانگ ءَ روت، ما آنی شوقا پورا کناں۔ منتواراں کدارم دیوان ءِ آگ ءَ و دوست دارگ ءَ و دیمترا سلام دگیں شوکت و آدگہ گوشداروکانا۔ مارا دیما یات کنگا ایں، مئے یک دگہ میسجے نصیب اللہ کلانچی مارا یات کنگا ایں۔ ماشاءاللہ دیوان تو باز وش کتا۔ و منا باز وشی بوگا کہ پنچ روچا چہ بعد دیوان بھی اتکا و دیمتر، لیکن نصیب اللہ کہ ما پنچ کلاسا وانگا اوں و ما دیما میا وانگ لوٹاں، منا وانگ شوق ہستیں، مئے کرا اسکول ہستیں، بلے ٹیچر نیستاں۔ ما بس سرکار اے بابت شریں اے ڈی او شریں گامگیجی بزوری، مئے اس کرا ٹیچر راہ بدنتیں۔ منتوار نصیب اللہ، ضرور تئی استیں پیغام ءَ دیما براں۔ لال دیدار گوشگائیں چہ شادی کورا مئے کرا اسکول 2012 ءَ کہ بند ایں۔ شے افسوزیں گپے، لال دیدار تو یک شریں پیغامے مارا دا کہ شادی کور آبادی بہ بی، رقبہ بہ بی، یا کہ کشت و کشاری بہ بی، زانت ءِ حوالہ یک شریں علاقہ ءِ زانگ بیگا ایں۔ بلے مرچی وانگ و زانگ ءِ بابت ءَ کہ یک افسوزیں گپے کہ 2012 ءِ گیں اودا اسکول بند آں، اودا ٹیچر نے، اسکول استاں نودربر ءَ، بلے اسکول بند آں، ٹیچر نیستاں۔ منی ڈویژنل ڈائریکٹر منظور صاحب، اے ڈی او استیں غفور احمد صاحب ءَ گوں ہمے دستبندی ءَ کناں کہ اودا اسکول را بداں، اسکول ءَ پچ بکن، چہ کہ مئے نودربرانی زند شری وڑا گوزگا نہ ایں۔ ما لوٹاں کہ مئے زھگ شریں وڑیا بواناں۔ لال دیداری تئی پروگرام ءَ گوش دارگا ایں، پروگرام ریکارڈ بھی بوگا ایں، او وتی گپاں ہمودا ما سر بھی کناں۔ ضرور شادی کور ءِ اسکول پچ بنت ایں، اے جہدا ما بھی کناں، ریڈیو بھی کنگا ایں، اے ڈی او بھی کنت ایں۔ منتواراں لال دیدار مارا سرپدی دیگ ءَ کہ ہما اسکول کہ بند آں مارا حال بدیے، ما اسکولانی بابت ءَ اے ڈی او ءِ گوما رابطہ کناں، ڈویژنل ڈائریکٹرانی گوما رابطہ کناں، وزیرانی گوما رابطہ کناں، آ دگہ متعلقہ سربراہانی گوما رابطہ کناں کہ آ شمئے اسکولاں پچ بکناں و شریں گرودار بکناں و شریں گامگیج بہ زوراں، اسکولانی واستہ کار بکناں، نودربرانی واستہ کار بھی بکناں۔ جاوید مارا اشارہ دیگا کہ وھد و پاس کم ایں، بلے جاوید ما چندے میسج واناں پدا گڑا پروگرام ءَ ہلاس کناں۔ مارا یات کنگا ایں اقرا بلوچ، مارا یات کنگا ایں چہ بلوچ آباد ءَ چہ، باز وشیں گپ و تران کنگا ایں۔ بلوچ آباد بہ بی یا کہ تمپ بہ بی یا اے علاقہ ءِ توکا اسکول است، بلے ٹیچرانی کمی ایں۔ ادا وانگ و زانگ شریں، مئے بیلٹ ءِ توکا، اے علاقہ ءِ توکا بازیں نودربریاں کمیشن پاس کتا، بازیں دگہ دگہ علاقہ وانگا۔ باز وشیں گپے اقرا گوشگا، ما وت یک نودربری آں، منی جہد ہمیش ایں کہ ما ہر ٹیم ءَ چکاسانی توکا شریں نمبر بیار۔ مئے نیک دعا تئی گوما گوناں بانک، انشاءاللہ تو سوبمند بئے۔ او دیمتر مارا یات کنگا ایں جی گل، جی گل و ایم وفا مارا یات کنگا ایں، دیوان تو باز وش کتا۔ باقی علاقانی پیما مئے علاقہ ءِ توکا بھی اسکول بند آں، ٹیچر نیست آں، ایشانی واسطہ گرودار بکننت۔ پدراک ءِ توکا، پدراک ءِ بابت ءَ مئے یک گوشداروکے ءَ مارا سرپدی دا، مارا وشی بوگا ایں کہ ما اے وڑیں پروگرام کہ کناں وانگ و زانگ ءِ شری ءِ واسطہ۔ تربت ءِ وانگ شر ایں، مئے یک گوشداروکے ءَ میسج کتا، گوشگا تربت ءِ وانگ شر ایں، باقی علاقہ آنی توکا ٹیچر نے، اسکول نیستاں و سیلاب ءَ گیشتر خراب کتگاں، ہور ءَ گیشتر خراب کتاں و ایشی چہ ساری بھی اسکول ءَ ٹیچر نہ بوتاں۔ باقی بی ایریا آنی توکا تئی منی ڈویژنل ڈائریکٹر ءِ گوما، اے ڈی او ءِ گوما دست بندی ایں، ہما متعلقہ افسراں و سربراں کہ بی ایریا آنی توکا، کوچگانی توکا ہما کہ اسکول استاں، اودا ٹیچر را بدیاں، چہ کہ نودربر دگہ جاگہ شکت نہ کناں، بزگاں، غریبیں مردماں۔ تئی پریاد ءَ، تئی پیغام اودا سر بو، ما انشاءاللہ پدی پیغام ءَ دیمتر ءَ را دیاں۔ شمع مسکین مارا یات کنگا ایں، باز وشی بوگا کہ مرچی وانگ و زانگ ءِ بابت ءَ مراگش ایر کتا۔ مزن مزنیں کلاسانی بابت ءَ ضرور منتوار شمع، تئی جہد ستا کرزاں کہ تو اے پڑے میسج مارا را داتگا۔ شرپنداں، مئے پروگرام ءِ وھد و پاس ہلاس بو، انو ات کہ پروگرام ءِ کستر جلیل احمد و تکنیکی کمک کار جاوید صالح ءَ موکل بدے، رضا بدے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔